الزرف الأول عند مثلا مكن مثلا ونشكن نشطح لنا تشارعية ستن بليزير الأشجار. دونك الزرف الأول عند مثلا أكن مثلا الساقينية لا دوزيام بارتي بيسكا طاسو ديورينا راه ديك التعدان يرنا طاسي دي شي عندها لي ميساج دا غندير عليك عاود سي لايف نيا اكن ادنا اليوم ودنا بوزي دي كيستيون دونك كثرنا ذا وانت داودا دونك لو سوجي ننا توجور غنويك زمر يقنع باللي l'islam guinéen il fait réunir le développement de la Kabylie. Parce que j'ai entendu des choses, ça fait des siècles, il fait réunir le développement de l'Aqbayr. Donc voilà, je vous invite, Droham, Adarim, Wardinim, Amek, l'islam guinéen, Cheikh al-Jamal, l'un des Thaddar, il fait réunir le développement de la Kabylie. Azouf Lawan Mara, Karim. Donc voilà, مونيك بغانا ديالي. Et donc, vraiment, il y a autre chose qui est très importante, c'est que les messages les commentaires سمحتي يا زمير غادي ريبوندير ماشي ديالي دابا غادي ريبوندير مي جو فو ريميرسي بوكو دو لانتيري اتسعام il سوجي يغيان باسكو السوجي يغينيا ذاين يكون عنا نكون بيان عنا نكون يعنا رقبير مره اندملن يعنا داغنيا وذاك ني داغني اكتزال انا كنيا مي رقبير اني ذو خدي من خيرا الى كوميونيتي ان دونك الساكينيا on va tirer au clair cette histoire de l'islam qui a freiné le développement de la Kabylie. Et donc, frère, Adalim, Wartfkem, des arguments. Il faut respecter le sujet parce que, je les remercie beaucoup, mais on parce que on dit la vérité, on traite soya live et après on fait de fait ونقيم راه قال سوجي يول ما يقيم ذي السوجي ابار يولنا 6 السيني قال نقيم ذي السوجي اني ذا روح مره الشغل ما كني le live Guerlier, c'est de la critique de la religion, la critique de l'État, alors que ça n'a rien à voir ni avec la critique de l'État, ni la critique de la religion. Le sujet était très clair. أمك يمكن يسلغ صافي تورا قريب عامين يجي ثورا يمكن يسلغ خير القباير قارن خير القباير قارن باللي تنسرمت تفريني الديفلوبمون وي زمرا ديني انا كيون تفكير وذيك قيمنا رميض لافا من اللايف ازف لك يا رزقي عندي فريني سي فري الاسلام فريني لو ديفلوبمون دو لا كابيليه دو فات كو رقبيرنا شغلن الشيخ الجماع اكو الجوامع ويا شغلن اكو لي زاسوسياسيون نيا ادني غاكني الى قد توكريين دي زاسوسياسيون ديد او فيكتيم دي زاسوسياسيون ديد او مالادي دي زاسوسياسيون لونديكاب دي زاسوسياسيون بور les femmes violentées des associations culturelles des associations économiques etc. Et donc, malheureusement, c'est que أقبل السجينية c'est que يسعى لشي سهرن يسهرس يوتر حاجة أثير لشك أقبل أثير أما في تنسرمت أما في الحكومة c'est ça. Donc كان هذا ودينا يوتر حاجة كان ودينا يوتر حاجة يظل اليوم بغي على تيدينيا مي السجت تيدينيا parce que السجين نفرا un débat à la hauteur du sujet. Ça veut dire الدليل العباد واعتفكن وقنعا باللي الديفلوبمون لا كابيليه يغتي فرينين الشيخ الجماع وحده سوق غراره فرنسيس وري غراره لونجلي وري غراره ينجيتو هذيك ريوني غار واحد 4 5 لي لونغ يفغر لي طونجي كيقار الشيخ الجماع نيا يفريني الديفلوبمون نينو. C'est un peu quand même, c'est un peu lourd. Ce qui est encore malheureux, c'est que ماشي ديون كانت تدي قارن تبع انت كذفير تبع العباد مره وانا يسرين كان سيني الشيخ الجماعي غيفرينين تبعنا كذفير سيفر الشيخ الجماعه ثورا وقبل خما الله يبقي هضر ديون وقشيش يغرا يرى يخدم سي ان جون ستار فاسيس يغار ورنا يخدم
il faut pas défendre la religion. Alors, je n'ai pas défendu la religion. باللي الشيخ الجماع شيعان ناخذني شيعان باش عسن الله كبيليا ça veut dire au fait ثورة تركريتيين en quelque sorte تركريتيين يمكن تقارن شويخ الجماع نينجا سيدي نينجا شيعان تني دارت مورث نياسي وثر حاجة كان فوالا دونك وين راه ديالي ما يبغى يديني ثقاس تي ريبوندي قبل تيديني دونك شويخ الجماعة ني اتشيعنا كنيا تشيرين ديال الجوامع ماذا قال يونوري تروح الجامع دورنا معين ضغرنا نسد كان مي ماذا قال لا بديك تروحون الجامع بيان سور الشيخ الجماعني غادي يقيم داخل الجامع اي بوي si chacun a sa religion si chacun a son choix de la religion ونزمير نروح نتبع وناس اللي كتشيني شغل تبع تنسلم شغل تتبع الكريستيانيزم شغل تبع ذاك كينيا الساكنين لان دي كريتيان دي ثمورثنا اسمي اللي غادي ثمورث دون لي زاني 90 95 لان لي كريتيان عند دي اسوسياسيون خدم دينا دي ثمورث كاع مرت يوني يروح دار ورسان الناس الشغل يخدم اسمي تكرن العباد تعيرن جوستومون لا ريليجيون دينا لا ريليجيون elle s'est défendue des religieux ils se sont défendus ومن بعد نيك ديفوندين سي با لو ريليجيو نيكس انا كنقول ريس يغرا العبد نيوكس انا راكني ابصل يوم نقول ريس دونك يروح ار ليكستريم الساكينيا ان كيما ولي خير القبايل اذكى تنفت نسلمت اكقارن انسلمان سي دي زانتيغريست الوغ كيني جو مي بوز لا كيسيون اسكو سي با لانفيرس Est-ce que c'est pas pareil? Est-ce que c'est pas similaire? Est-ce que c'est pas réciproque? C'est la réciprocité. نكينيون ويحوج غير une religion وستري غير مي با يلعب نكيون ويعجب رانا وتسين غير انا وتحمل غير اثي فيتير كومبليتمون تروح غير تساير في راس قراض ديال الرعاب ناس قراض كيلك شوز دونك الساكينيا ما يصاوض يون ادي يروح اكينيا بلي لا ريليجيون ثفرينيه مي جيمري بيان سافوار ام كيغ ثفرينيه Je voudrais dire, c'est une question légitime. Après, باش يروح يونيكيني تغري ضرر القرآن et tout ça, qui ça m'intéresse pas باش ضرر القرآن. سنا كرات الصورتين اسمي غارة الكوليج غارة فنتي دارت ورا غارة فنت, etc. Et donc سنا نكيني beaucoup de gens إجلان دي سكرانيين تدوا يدسن, لان دي زطاجن تدوا يدسن, qui suis pour toutes les religions. Et donc السجينية, c'est pas parce que نيرد ويقنع بلي لا ريليجيون تقدر المضرة إلى سوسيتي كبيل. Ce n'est pas parce que je suis pour l'islam, non, je suis pour la logique. نكينيو وثا مرة فما صافي نعاود قريبا سكوسا يكينيو نكينيو أكثر عامين أني ذا قارن العباد باللي لا ريليجيون شيخ الجماعة شحال الجوامع تفيلمين ديال الجوامع إكلان دي ثودار إكسيتيرا دونك شوي فريمون ديزولي ولادي الجوامع نيا ذا قبايلي ثني فنان لي كوزان لي كوزين ذا الخوار ذي مولانا ثني فنان دونك ديرو ها هي ولي بناتني دندني ما إلا نسقي عبد يساي سوردين با يفكثني باش تبنوا للجماع يا النظام يساي سوردين فكتسد تبنوا تبنوا لي بارك اكسيتيرا دونك الساكينيا il faut pas خاطر ما نقيم دارهم كونيك دو لا فيكتيميزاسيون باسكو القبيل نو سي سا جو vous invite تروحوا sur internet وتطابيم se victimiser à partir du moment où il se victimise il s'en sort pas. Ça veut dire qu'il va se plaindre toujours sur son sort. زرم العباد اللي يريد تروح هناك نرى غربته جراون تشتكيين هذا ولا سيرتامون ما كانت تعيوم ذيس سي اكزاكتومون سا اقبيليا الساكينيا توثيث الحكومه توثيث الاسلام وثنتي عرفان توثيث وهين توثيث وكيا سي بوكو كوميم افرث عاون دو جابون لاندوشين انذا توثل لا بومب اتوميك هيروشيما انذا ils ont oublié le passé تايد خدمن ان كوميرس انترناسيونال امريكان اثنين لا بومب اتوميك تنقرسن لا موتي دو لا بوبولاسيون تنغيس نيكران واش مكير زرعان واش مكير خدمن الساكيني زون تيغي لاش دو غير كيقارنا كنيا تشون ايني عدن وكوماسين الديفلوبمون تمورثنسن الساكيني هيروشيما باغ اكزومبل جابون وزميرنا راه اكينين ايمون ديفلوبيرا باسكو تذكر دو البومبا مكيسقارن هيروشيما نكوني سي فري عطاسي يموتن مي اوزيو كود يموتن فودم كود يموتن دو مولان كود يموتن الى قد نسبين بالليون ويدي يموتن على بوريان دونك الساكينيا ماذا قال راه في 2001 موتنا كومبيان دو بيرسون الساكن نهضر في شيخ الجماع لي كرون بوليتيسيان هذا هضر في شويخ الجماع كيف ديروا فتوى ديك نيك موتنا كان مساكين رحمه ربي موتن بوريا
لو كان زران باللي غاساكيني اذفكن طروحت نسن في ثمورة القبايل باش تديفلوبي وزران باللي غاساكيني هدران في الشيخ الجماع سي اسيني لو كان مكارك ديني اثيد ني دار نردوني سيني كاع شغل كاين دوار دوني يا ما عاد هضره في مزيغ ثقيني في قبايل ثقيا بيسكا خاطر لو بلوز امبورطون دي لا كولتور نا ابارامون سي لا ان دو لوتر سي لو بوك ايميسير نتقلب ان بوك ايميسير في من هو فراتنا باسكو اون ديفلوبر هذه ثمورث دونك الساكينيا سي فريمون طريق غراف طريق غراف يما توريغ ليليت كابيل هذا هضرن في النسرمت هذا هضرن في الشويخ الجماعه سي طريق غراف اولادي خاطر البروبليم نغا الساكينيا بون زمر دنيني الاسلاميه لا ثمورث الجزائر ثمورث كنسرمن اكيد نكر اكيد تدنفا سوف كو اكيد تدنفا مي كليستوار ماشي ثمورث كنسرمن ثمورث زري غير كوشوت مي نسرمن نروح بار لا سويت هاد نساليك مثلا مراد هادي نساليو اي دونك نند كوند جاي هذا الشيء تقول مي قيمن ذاكيا سكي فو دير لي زونسيان نورماسيني سا جوغور طاكا هنا اكسيتيرا ايزون اكسبتي بيتاتر ما غلطا ثوران كينيا هذه ليستوار سمحتي وغرا ليستوار يا نغرا فوالا دونك الساكينيا وقرام نقيم اسنيفولا ازوف لك مثلا غامورات مساء الخير صافا صافا الحمد لله كشينيا الله تربيه الحمد لله سي ان سوجي تري امبورطون هذا الشيء تزمر ضد مي مراد العناية نند لو سوجي امك الاسلام يكفريني لي ديفلوبمون دو لا كابيلي اسكو تزمر ضد تفكر العقليه امك يكفريني الصح اسكو الصح يفريني انا وري فريني لا امك يكفريني جو نو بونس با بلي الاسلام كيفرين الديفلوبمون دو لا كابيليا وي هذه واحده الثانيه شي كيفرين لا كابيليا وبيان وهران قسطنطين ولا une ville ou un pays ou un lieu ou la haja. C'est l'ignorance. Il faut quelqu'un, il faut أذيغر مليح مكان ديفلوبي ثمورتيس أذيغر لا تكنولوجي لا سيونس etc. Mais côté de la religion, il faut laisser la religion de côté. On y va la religion des Zals, c'est normal. On y va des Zals, il ne faut pas lâcher, par exemple, la technologie, la science, etc. pour développer un pays. Mais ce n'est pas la religion. Parce que si on dit que la religion musulmane, il nous freine. Et la religion chrétienne, il nous freine. La religion bouddhiste, il freine. Toutes les religions, ils freinent. C'est impossible ça. Parce qu'avant France à l'Europe, les religieux chrétiens, ils ont fait une guerre sanglante, une guerre de 100 ans contre la technologie et la science développée. Mais ils ont laissé toujours la religion de côté, la religion, on y va à l'église, on y va à c'est tout. الساكي زمراك دينا مراد يبدو الحاجة باللي إن يا بيرسون كي توبليجي يروح الجامع إن يا بيرسون فوالا اكزاكتومون الساكي وين ما يتوحتم باش يتوحتم باش هذيك الشمار زوج نصيرة باش كيك دينا يوبليجي يتوحتم باش يروح هذه يقيم نسرب الساكيني نطلع يطرى بيان باللي اتصل كريتيا يقلان دي ثمورث Donc, tu auras peut-être ils sont harcelés ou pas harcelés. إن كاين يسعى السنغ العباد الصباح كاينين كهضر هاد العباد كنسي دي كريتيان دي ثمورث نكوني واني ترونكيل نكوني نخدم لا ريليجيون نقيم ترونكيل ورد نكتكوين ورد نكتكين دوت كثنا ذيكنا donc voilà donc c'est chacun à sa religion à partir du moment où il y a une cherche après c'est normal c'est une guerre voilà. Eh bien, quand tu cherches, par exemple, quelqu'un, tu as l'opposition. Tout ça, tout à fait. السجيني نكوني أطاس مشكلة الطلايض باغ اكزومبل مشكلة الطلايض الوزيعة دي ثمورث أطاس يدي تلحقن أمكن زمرا نذكر في الوزيعة ونزمرا نذكر باش نديفلوبي ثمورث السجيني يظل يذكر ثمس دي ثمورث ثاني إذا نروح نجمع دي ذريما نشيع سن الدواوي نشيع سن الصوردي نشيع سن الرقش صافي دير ندكر
originaire à l'islam guinéen, à ce Guinée comme par hasard, il génie à l'islam. Ça, c'est un problème aussi. Ça va? Bien. Tu vois? Le développement, tout dépend de la personne, l'être humain, un être humain comment qui pense. Ouais. S'il pense bien à développer, il cherche, il fait des recherches à développer, il développe. Parce qu'il avance, parce que quand tu cherches quelque chose, tu vas le développer, tu trouveras les autres choses à développer. C'est-à-dire, tu de côté pour le goddam. Toujours, quand tu fais des recherches, tu trouves quelque chose يقربنا الزاف. Voilà, donc le développement dépend de l'être humain, il dépend de la personne. C'est la personne qui développe tout. La planète, c'est la personne qui l'a développée, c'est pas la religion, ni autre, ni autre. Si on ne pense pas, si on ne fait pas de recherches, on ne développe pas. Si par exemple, كنا قارنا مولانا نزيكنديا مولانا نزيكنديا مشي خدمن تزلعن يعني زيكني تزلعن إما يروح باغ اكزومبل هذه شرز هذه يصير باغ اكزومبل يقضي الوقت تزاليت مي ساريت با دو لابوري اسيني المغرق سخام لو سوار تفكر الخدمه ياكيا هذا غير لو سوار نتقضوا مراك صافي دير وين ويجينير إيش ديفلوب l'autre إيش ديفلوب voilà tout à fait الفلاحني إيش ديفلوب دونك ما ديول سخان اللي كملوا الصلاة ستي زالوا دونك يربح سيا وسيا. Tout à fait, tout à fait. C'est un exemple individuel. أنا تظلي تجينا في اللحظة السجينية ذك خامن مرة لقبيل إقارن تنسلم تجد فرينية وتشمر تنسلم تجد داخل خمسين. أبارتير جو مواني إذا تنسلم تشمر داخل خمسين peut-être راهي تشم الصح. C'est parce que ils ont pas su donner une certaine éducation à des convictions et derrière. C'est tout simplement pour ça. السجيني العابد ماذا إلى négligé الرويس فانس تصل الناهرة peut-être راهي فريني ناس يتظل تروح الجمالية يروح هذا يخدم وينا يفريني يس للديفلوبمون تمورتيس. Voilà. Par exemple, كي قراسن par exemple يضرني ورا ونسن par exemple سي الجماعة سن نقندور سقنا نروح نزال نروح قراسنا ودي c'est un gosse il faut pas faire ça parce que le gosse شغل مش مينقوم لكن يبغى تعجنض donc laisse l'enfant استعلم صديقر laisse l'enfant ما يمغر انت يخمن يخدم له شوا هذيك لا كوماسي تكثر تقنض sur la religion donc هذه تبعك la religion يغرر ما يديفلوب با. Tout à fait. D'ailleurs, Daniel Massil, vous voulez dire que l'islam n'y est pour rien dans un état mental d'arriéré dans ce monde islamiste. Il faut pas nous endormir, il faut pas endormir les Kabyles. Ce qui endort les Kabyles, Daniel Massil. ديما الشغل من الشويق الجماعة واش يجمل الديفلوبمون ايكونوميك نوان هذا سكيون دورم لي كابيل وينيك دي سوفر انا كلا فراز كي وينيك دي سوفر لو فو بروبليم كيا ان الجماعة كفرينين الديفلوبمون الخبير سي سيلوي لا كي توندور مي مالوريزمون سي كو تو نو فوا با سا tu le vois juste de ta façon à ta façon c'est pour détourner l'opinion des autres. C'est وين كنتي ما تبغى تديفلوبي انت كنتي راك في حاجه اخرى. فوالا الوغ يوتيك تبع تدوق وهران تبع يطمطوط انت دميس تفاتك فوسي ساكاكي تدوق من بعد مكيش تستنى ثنيس معليش مي موت غير ضرا كيقرا الجماعه تحفظ القران بوردي اختي الناس محظيه مادام ماشي مدينه الاخر الناس اللي ورقستني ذاك ميم الناس الى قرصتني ذاك
الناس يفو لونكوراجي هذه غير مليح، هذه ديفلوبي مليح شي ناس. مي في ثورة تاع تحفظ القران قد الجامع سي فاسيل. هذه غير يقول الطبيب يزمر يروح يقرا القران قد الجامع. الور الناس الا قرا استقاضك مثلا فرزيت القشيشه مشطوح فرزيت توا الناس ديجا من بعد سنين معليش بتغرد ضرب بك تعيشين. الور ما سنين ذاك يضرب بك لونفون يبونس بلي بصح ضرب بك تعيشين. ياك تعقيشني في هذه الدنيا. ايك تعقيشني وي ناس. الور دونك لونفون هذه يخمكني دونك هذه تجي كلش، هذه تجي القرايه ناس التكنولوجيا هذه تجي كلش. Voilà, Tout à fait, Amora. Merci pour ces témoignages parce qu'ils sont très très bénéfiques. Nous craignons vraiment justement justement dans cet état d'esprit أنيذا تورين في الإسلام قديت مرثنا مي تدونا الزات وثني فرينا رشيغ الجماعة خاطر الساكنين مازال يدعوا غريضة الساكنين ما إلا الشيخ الجماعي فرينا للديفلوبمون دو لا كابيليا. C'est très grave. أنيذا يرنا ما إلا ça vient par exemple أدروح ثقيني قونون غرارة أنا في شو كم سنة معليش ما يدي يروح يون يغرى كاين الشيخ الجماعي فريني هي الديفلوبمون نو سي الشيخ الجماعي حسيت الشيخ الجماعي ما يروح هنا في المؤسسة تظل هنا ما يروح حد يقضوا الحانوت توقف هيليا اما يروح حد يغيف كد يوقف هيليا اما يروح حد ترونسبور وقف هيليا ça veut dire il contribue au développement de la Kabylie en quelque sorte. Ah oui. Bien sûr, c'est normal. Bien, يعني شريك دي روح نزيك مرتقين صافي يغير جالن ديفلوبي انا مشكل. سورك اقدر حاجه ثوري تقول ظرف مرتقي بون اون فا سبيرميتر جوست نفرشي طوح كان باش الاسلام باغ اكزومبل ديال اوروب. L'islam de l'Europe, l'État, le gouvernement, ils se sont laissés faire. C'est post-Boudardine. Nous connaissons justement, c'est ça le problème d'Arnia. Bien sûr, exactement, oui, bien. Mais il faut s'attendre à quelque chose. Voilà. Juste باش ندير دانيال ميسيل تروح اون فورس باقي مثلا كصباح تشونو جوج مليح هكايا اي دونك غير لي كومونتير مره يتكتبهم وذاك يدا ريبوندي مي بار كونتر دينا دانيال ماسيل سي الدرابوينيك زريغ كونيسات يسميك سي ان فو نون دونك سي ان فو كونت اكسيتيرا من بعد يروح مسنون ونا مقران كاين بروفيتار باللي ذوي ذاك نا كوني تنعيجن ايوا دي صخصرنا كنت اكسيتيرا دونك كمي استمورت نتقدرك قدرا نفاد سي ان سوجي ديبا فوز ا لا اوتور دو ديبا اريث تروح ندس هضره ميتنا ماذا قلا بور نوز انسولتي نا غتقارن بلا ربي ثوان كال شوز كوم سا سوني با ان انتيليكتويال كابيل راك دي هضره كاين بلا ربي ثوان ادي روح وراك كاين هي كاع متفهم غيرها وتزري غيرها ثاون تفكر عقليه وفكتيت انا هضرت ميس لا مونطاليتي قلت هذا كي غاميستمور في نالي با افونسي افيكتيفمون كتشينيا يبلوكيك الاسلام يبلوكيك ربوقيك اني ذا ونزمير دراك ويا غتقرب ناس ديباتير ني كوك سو دونك جو تو دوموند بور لا ديرنيير فوا يفو ريسبكتي كتشمرك كوينو وقراقنا اكزاكتومون وي يعني سمح لي كان انا ديال جوستومون دانيال ماسيلنيا اثني كثير السريع باش هذا غادي باش غادي تجيني عينانيا واللي غادي يكتب دي قرار بلا ربيتو هكا كاع هذا كثير السريع ديالي انت نحكون كيس بون كونتينياسيون مراد تنميرتي كمراد هي لا بروشين تنميرتي صحيت دونك دانيال ماسيل السوري اكيد بون ثاني قمه ديالي هاد السريع سمير بالهديه كاع اوكي سمير بالحديد الو هاد السريع سمير بالحديد هذا غادي يهضر دوك هذا وندينا كان فوزات دي جيرناليست ازوف لك يا مستر ازوف لك يا مثل كاين جو سوي طري بيان قليل صافا قليل هي طو ميو الي حكوا يغدي جوست اون كيستيون كان افون ديماري جوست اون كيستيون كان مستمر لشو لو سوجي قوساكيا لشو لو سوجي السوجي نوان نغدا شو السوجي نغدا شو
Mais la façon avec qui tu me poses la question, c'est une façon un peu Chris Karen, c'est comme je me sens, c'est comme j'ai 6 ans. Mr. Murth, d'accord, on va oublier les questions. Et de demander au Tarba Smah, allez démarrer le débat, si c'est un enfant de 6 ans, un adulte. Vas-y. Mais moi, je suis quelqu'un de respectueux, je respecte tout le monde et le débat pour moi, c'est pas blesser les autres, déjà, c'est essayer d'apprendre ou de corriger quelque chose et pas pour blesser les autres. Alors que nous, l'islam, juste entre parenthèses, تابع les live يتخدموا. Ok, tant mieux. Déjà, normalement, pourquoi tu me poses la question alors? Non, اقدني اشور مش ترى يقدر ريبوندي على la question, يقدر ريبوندي après. روح vas-y كمل. Ok, صحيح. Normalement, تقرب لك مشي تخممها. Non, normalement. Tu le sais déjà. ثورة نكني je suis pas باش هذاك الدنيا لك نكني je suis يعني وري لا ديالي راهم كتينين كتينه كوم موا نو نكني j'accepte tout. Si tu es ثورة نكني vous m'entendez? Oui, c'est right. تحسيس غايد. صحيح تحسيس غايد. Ok. Alors, pour moi, la différence, j'accepte les différences. J'ai vécu en Europe, ça fait longtemps. J'ai appris beaucoup de choses. Je sais qu'est-ce que ça veut dire la différence et j'accepte la différence. Mais quand on parle d'une chose qui est cruciale, d'une importance cruciale, comme les religions partout, mais nous connaissons en Algérie, c'est l'islam qui est imposé, non? Alors, on doit laisser les autres religions parce que les musulmans, c'est ça l'argument, on est toujours avec l'argument. Le christianisme, le bouddhisme. Non. On parle de l'islam parce que l'islam, c'est la religion dominante en Algérie. Alors, on parle de l'islam. Le sujet n'est pas l'islam qui a freiné le progrès, le développement, l'évaluation en Kabylie. Oui, c'est l'islam qui a freiné le Cheikh Djouama. Mais avec comment? Mais comment? Comment? Alors, je te profite. Par exemple, le fils des années 90, Mchi Gerveh, Atas le Gendam. Tu le savais? J'ai pas envie de savoir, j'ai envie de savoir, l'islam est bloqué le développement de la Kabylie. Non, le fils, non. Non, j'ai pas envie d'histoire. Je ne veux pas d'histoire. C'est pour ça que poser la question. C'est pour ça que poser la question, le but du sujet, comment l'islam a freiné le développement de la Kabylie. Oui, c'est l'islam, le fils, c'est un parti islamique. C'était un parti islamique, mais vous devez aussi être démocratique et ça ne accepter Non. La démocratie, c'est à partir du moment où un sujet libre. Le sujet libre, mais le sujet il est bien précis. Je ne suis jamais intervenu, j'ai jamais été, malgré je suis contre certaines idées, mais jamais je respecte ton opinion. Le sujet était bien précis, le sujet. L'islam, le parti islamique, oui ou non, l'islam. L'islam qui a freiné la Kabylie n'a pas freiné la Kabylie. Le fils c'est un parti qui a été à 100% islamique, qui a utilisé l'islam à 100%. Il a utilisé la religion à 100%. Alors c'est le même argument, c'est le même sujet. Ne me dis pas, monsieur, s'il te plaît, quelque chose comme ça. Alors, le fils a recruté plusieurs gens, même les pauvres, il a laissé سوق الرحمة par exemple. سوق الرحمة ça veut dire quoi سوق الرحمة? Ça veut dire يخدم مثلا كان لي بتي سوق كان il y avait le pain, il y avait le manger, les produits alimentaires وكذا نساير نروح انا ثاني دوين باطل à demi-prix. Alors ils utilisent des stratégies comme Cheikh al-Jama'. Aujourd'hui ils utilisent des stratégies, ils donnent de l'argent à quelques familles pour envoyer leurs enfants aux mosquées. Alors, c'est pas juste comme ça que tu as dit, non, il y en a quelques familles, mais si quelques familles, plusieurs,
مينيت دونك سي ان شوا، سي ان شوا. رعب ذيك يكتب عليه صوردين باسكو القبايل انسان سيد ريمان باسكو الساكينيه ماذا قلا حيا مستمر تهضرت هذاك تهضر سي ان ديبا، سي ان ديبا، سي ان ديبا. ودي تجي راك تفهمها، تجيك تفهمها. انا هو الزمير ضروري يخدم راه مين نقيض اللي غيتفكر السوجي الصوت ضال السوجي نظام تفكر السوجي انا هضر بلاش نو انا كاين نو انا كاين دقيمه غادي السوجي مي جيت كمل مون ايدي ومن بعد يعني يدش تخمم انا كاين مازال تكمل غير اليدي وين ترى اللي ان ديفيرونس ما دين ريوني تبع دريمن ما الا يوني اللوز مسكين ناريانا مونجي الو غادي يروح بلا قساميس غادي يروح دياوي 200 في 300,000 ني النار اليا دي كابل نكون 19 ديال اوروب كنتيني جو كروا وين كني دي هضرني ذاك ثاني كيعاش ديال اوروب ومن بعد لا دي هضر في البروغلي ديال كابيلي شغل الى الجي اثنت غلطت دقيقه اثنت جوج يعطيك الاوروبيك تعيش الاوروبيك الجيك تعيش هذه الجي مي الا ادنيني يسعى لي بوسيبيليتي الا اون مونتاليتي اوروبيان اوروزمون لوي يسعى يقد 9 مره ماشي في لا مونتاليتي لك تهضر في لي بوسيبيليتي يسعى جون سوي سير باللي كيسعى دي بوسيبيليتي خير بقادني كاع ندير لي فيلاج لا كابيلي مساكيت نو الوغ تافا لي كونفورتابل مي وقادني لي فيلاج لا نقدر نسعى انا امشي تزرب امشي تبورت وقت تمرد دون لو جوجمون كيعطي لي كونفورتابل اسكو تزرد حياتي سمكي تعاش اسكو تزرد ما ينحف غير ينحفرها اش تزرد هضرد قرناك تقرا كي تمطو ثنيك تمطو ثنيك الصابون كواردر شطوح الصابون كيدير ذا ماركانتيا صافي دير ما تسيس ديت كذا مانيك تسيس يقدر شيك يوني راه عقل ذا شوك دونك الجوجيه راه لعيبه ذا ميستمر واش الجوجيه راه وقت تمرد دون لو جوجمون اقدر دونتر فاسون دي نوتر فاسون سي كوا لو بروبليم روحت C'est quoi le problème? Le peuple algérien, en général, n'est pas évalué ni développé. Si ce n'est pas l'islam, si ce n'est pas les colonisations qui ont utilisé l'islam, c'est quoi le problème? صافي ديروا ثغري ماليه صافي دير خنويه العباد مره يديروا حنا قلنا ديال اوروب مره باسكو الساكينيه سي اون مينوريتي العباد اللي قلنا مرتي كيهضر في الشيخ الجماعه ديال الجوامع مره دويت كي قلنا اوروبي كيهضر في الجوامع ديال الجماعه شكون قال لك خدم لي لايف قلنا ديال اوروب هضر في شويه الجماعه ديال الجماعه نو ميم ذي ثمورت قارن شيخ قارغاك ديال اون مينوريتي ديال ثمورت مي لا ماجوريتي كويدي بيسلا خدم لي لايف مره ديال اوروبي لان مره ودي يهضر في شويه الجماعه مرات ديال اوروبي لان انا زراد باللي سي اون مينوريتي دي ثمور ثاني دي الزرير ثاني كومام زرير غاتنك شي السنق تبعك الله يبنيك مي تبع الله يبينك اللي دي جون سينغالا اسكو قارغاك ودي تخدم ديال لايف بلا مدراك دي اسمه ونسن اثناء مره ديال اوروب ايه ومن بعد وسعنا الدروب باش تهضر في الشيخ الجامعي رامي ديجا لا فرنسا يمكن تحكم لا كابيلي فرنسا سي الزاويه سي القران سي القران يتحكم لا كابيلي فرنسا ديجا ذنت هذه كارابيزيني اسلاميزين لا كابيلي باش تتحكم لا فرنسا اللي تريز انتيليجونت الا ايتيليزي لا ريليجيون ني اكس يناين مدن سيزي كتا كان ماشي سي الشيوخ الجامعه كي سو سون كو دي بيون كي سون اوتيليزي بار لا مافيا بور لو غوفرنمون مافيو الجيريان avec يعني pour quelques privilèges تاك الناس بالك اف ان اف 2 شويه قدريمن اروح سجن القبايل دي لا كابيلي الور سي كلير وزمير دار الدنيا نكو يدقار غير يعني الشيخ الجامع كان اكس يناين مدن مي الجو un très grand rôle pour faire ça. Il y a d'autres facteurs aussi. Il y a les facteurs Sizikini, le peuple algérien, Kabyle était. الشيخ الجامع يسجل القبايل ديري تقرا Bien sûr, il y a les pauvres. Bien sûr, il y a des vidéos. سو كيدير الشيء سو كيدير الشيء يخدم بس لي بروجي رعب يروح لنا للشيخ الجامع باش تيسجن باسكو كساره ينوتر التيرناتيف كيلي الالتيرناتيف يستفكر كيلي ريبوندي ريبون ما كيستيون كيلي الالتيرناتيف يستفكر اي وينا يصرعنا الجامع كيسك الالتيرناتيف اللي كاينو سايغ الشمام كيسك الالتيرناتيف شتيني امكانه توصف الشيخ الجماعه الوكل زمير دارات السفاض العابد انت اكدنا حاجه العابد ماذا قالوا سارن دايره دي روح دايره ندا يبغى ابارتير دو مومون كي دار لا ليتيرناتيف نو لو جوج با كنتي تجوج لي جون تروحوا لنا شويه الجماعه تو لي جوج اتون سي فو نو تو لي جوج لا رجل كي نودينا نمدنا كي لا يقارن شيوخ الجامعه لور غلطان سي با فري كي تيني كجوجين سي با موا كي تيلا يقارن اسمك سيطره كي لا يقارن دوي كذا كي لا يقارن شيخ الجامعه الور il parle n'importe quoi c'est toi qui l'a dit c'est pas moi باوي كشي دينان ماشي كي دينان ماشي كشي دينان كشي دينان عاود سي الله يفاكي غيحسس ثني ضب باللي شويخ الجماعه سكانين القبايل كشي دينان
نكني غايدواكي مي كتيني ذا شو دنا تعال ترد ميموار تعال ترد ميموار ارجو نو ارجو ثورة انا كاين ساعه لا ميموار لي زيليفون ثورة كتيني باي هو تيتررف ليا لازم بارلي دا شو ذاك دنا كاين كتيني ثنيض لي لايفر يدي يهضرن في شيوخ الجماع غلظان فري او با دني غير نهار هضر في شويخ الجماع وليد هضر في الديفلوبمون دو لا كابيلي هضرن في شويخ الجماع الشيخ ديال الشيخ الجماع الى بري اون تري كروند كما سترم الشيخ الجماع سي ان مارتير ترم الشيخ الجماع سي ان ديو ديال لا كابيليا كنت تعرف ميم با ولي ساعه الساقي روح تروح دار ارتي يماتين قولك نموت كني اون 2001 قولك ني تروح ما تشغل ميدسان تروح ما تشغل ديما ولا قولك لا كني مساكين ديال حوسات نكيني انا خدمه دي لايف اني داغ ني غاود شي خويا قولي بلي الاسلام n'a pas freiné le développement de la Kabylie. شي بغا يتقنع بلي الاسلام الى فريني لو ديفلوبمون دو لا كابيلي. قنعيه اترافير دو ديبا قنعيه ماشي سلاعياض سي الديبا لا سي ما فاسون دو بارلي. انا كاين تحمل غير انا كاين باسكو جي بري لابيتود كاين جو بار ترونكيلمون كالمومون الور جا ديجا كاين جو ابارتير دو مومون انا راهي الدنيا بلي ناخذ الحاجه الور تي الدنيا غير سي با بون نو الناس بالليك وقال لك انا الور يل ديز نيمبورت كوا كوم كوا وقال لك كي تهضر في شيخ الجماعه باردون هذاك تيدعو باش يقنعها يبقى وين كيقارن الشيخ الجماعه نغ الاسلام فرينين لو ديفلوبمون دو لا كابيلي يل ديز نيمبورت كوا هاك تيدعو غير هذا ني غاكيد وين يدي يهضر في الشيخ الجماعه يبلوكي الديفلوبمون دو لا كابيلي يغلط اش اسيوم اوكي كاين ثورة ديني غاشوار ومن بعد هذاك ديني ثاني كتيني تي بونس سي كوا كي افريني لو ديفلوبمون يا ليفالياسيون دي بوبل كابيل ديزون ماشي باسكو لو بوبل الجيريان ني لافريك دو نور نيك اللي فريني بار لا ميم شوز سي لا ميم شوز كتيني ديجا سنيض افون كو l'islam ابري افون كو l'islam رونترا سنيض جو سافي با سيتي ذنوي عايشين ديال لافريك دو نور مي سي غراف وزري دار جو با انفي تسافوار Je n'ai pas envie de savoir. C'est grave, mais c'est grave. On va te تسمي ضماني كذا قبايلي. C'est grave, j'assume. C'est grave, j'assume. ومن بعد صدرات في مؤسسة نساء يوغورت عمي سي باردون. ومن بعد سي contradictoire. Si tu parles de مؤسسة نساء je la gorge. Alors, dis-moi, c'est quoi le problème? Qu'est-ce qui a freiné ماشي كان l'Algérie دنينا لا كابيلي ذا شو ثني فرينين ذا شو ثني الجنارة أضروح نور زاف الدنيا ذا شوت باسكو il s'occupe الشيخ الجماعة ذي الجوامع ولي يروح نخدم دي زاسوسياسيون يروح نخدم دي الوزينة يفهم لي كوميرس أجا شغل الشيخ الجماعة ذي الجماعة يبنى دي ثدان. Mais les associations, l'Inde, mais elles sont corrompues par le gouvernement mafieux. L'Inde. Donc, attends. L'association qui est corrompue, c'est une association kabyle. C'est le kabyle qui est corrompu. Et donc, il est corrompu, c'est pas par l'islam, c'est par autre chose. Et donc, le problème, c'est que, ce soir, c'est quoi le problème? Est-ce que l'Algérie, qu'il y a la justice en Algérie? La justice en Algérie. Il est où? Je n'ai pas un garçon de 6 ans. قيم ديال الشجاع تهضر في لا جوستيس خاطئ لا تنيض خاطئ تنيض جو سوي با ان ني غير كيش كذاك دو ريبوندير تنيض جو سوي با ان enfant de 6 ans si tu n'es pas un enfant de 6 ans ça veut dire هذا يد اشغل الاسلام الى فريني لو ديفلوبمون لا كابيلي اذا هضر في الحكومه اذا هضر في لا جوستيس جو با بوزوان اذا هضر في لا جوستيس وكذا تهضر في الحكومه باسكو سي سا لو بروبليم باسكو الحكومه elle utilise aussi l'islam وكذا تهضر في الحكومه C'est toi qui vas mener le débat. Le sujet. يا ميس نوار. الو مي تجي تقدر يروح يلعب ذاك كيف دير هذه الحاجه قيمه ديال السوجي هي قد تزرم دي شو مقارنه ان ديبا نجيب قيمه ديال السوجي قيمه ديال السوجي وتفهم تاري السوجي سي با بون دو تفهم السوجي الي لدن السري وكينيا ويقان حميد نعم كيسقار كان ميست موارث ما تبغى تغريض اريد باسكو فوق غير هضور يدي فهمتي اريد اون دوزيام فوا طلع مزبره كي تسرع كي تسرع
الور نواجري دوكا ودينا راني ون قيمه وقرثيرو قد على الحكومه نيقو قد على الحكومه نكي بور لانستون كي مون انتيري سي لا كابيلي مون سي دايثما تفهميد ذاش تاكينيتي اذ لا بريوريتينو دونك لا بريوريتينو ماشي الحكومه ماشي دين سلمان سي لو ديفلوبمون دو لا كابيلي باسكو il y a 2 ans de ça اني ذا نيغا وانت مازيغ ديال كل الصالحاره اني ذا باسكو خدمنا اوكان بروجي يتمازيغ تاكينيو ولا حد شرد فغرد فانا بارد شويه وليك غارنتي الجماعه تفهم شويه الجماعه وليك غارنتي مازيغ تفهم شويه تمازيغ تو سامبلومون ça mais il n'y a pas un champ de développement donc ماذاك là ça fait des années عام je ne sais pas quoi وتخدم ما راه du tout et وليك غارنت مازيغ je suis vraiment désolé الساكيني اقبيلي غادي يطل المنفعه خميس المنفعه قراويس هذه زرب ماذاك لا فراسيستي سيرق هادشي هذه غير فراسيست مثلا قاس تعرف هذه غير تعرف مثلا قاس تروميت هذه غير تروميت مثلا قاس هذه عرفت الشينوات هذه غير الشينوات donc الساكيني vous ne pouvez pas dicter aux gens ce qu'ils doivent faire. Chacun s'occupe de sa propre famille, de sa propre maison. À partir du moment où il y a des développements, dites-moi des bons projets, dites-moi qui les moyens, dites-moi les projets باش développer donc ce sont des choses différentes. Donc qu'est-ce que je fais là maintenant سمحية. يقريني سمحية. أزف لو نكون طريقة كويدي دي تابع اللايف هكيا طويل غالا سي با ان ديبا سي جوست ان بتي ريزونمون لا كيستيون اسكو ديني فريني لا كابيلين خاطئ بون ا مون افي سي ان بوين دو في بيرسونيل ديني فريني اكن مالن وذي تمن الناس اكو دي بي ميجرمون يفريني ثن الدين اي كونتريرمون لا كابيلين هو يديفلوب مليح الاسلام وثفرينا راه مليح دونك تو سامبل الدين يفريني او كي موري تمنس قنعيه سمح لي لا كابيلي خزر عندنا 2000 جايه في واحد ما نروح اون فا با سيطالي سور لا سيري سور لا ليجيبت تو سكي شويه نقيم الجايه دونك الدين يتسالي لا ريجيون لا كرويونس تسالي لا ريجيون لو ديفلوبمون ينس لا كونسيونس يتصوب. Vous n'avez pas su convaincre. Non, on n'a pas su convaincre ceux qui vont vers l'islam. On n'a pas su convaincre. Oui. يكون مقنعيثن يكون نسعى دي سوجي دو ديبا كونستركتيف ونهضر في شويه الجماعه ديال الجماعه يسمع حاجه غاشي يهضر روحنا دنيتنا ابارت ديال دو مومون دارت في كم القيمه الشيخ الجماعه ديال الجماعه بيان سور غاشي روحنا الجماعه. وي شوي داكور 100%. ميرسي بوكو. يمستني ولكن وكشني عندنا ثورة افيكتيفمون شي داكور يديك 100% ونساري ان التيرناتيف دونك مرة تفضل العبد وليو هذه يروح يزرب بسيكولوج هذه تنادي تي مغارين ناغي مغارنا راز ديالكو ناغ الشيخ الجماعة راز ديال من الحرس سي تو طافي نورمال تقريبا بزاف يا با بسيكولوج كاين يعيش غير الجزائر بون ثورة ماشي الجزائري اللي غمي عطاس يعيش 40 سنة بلوز اكزاكت مو يعيش هنا الجيري ونسعر لي بسيكولوج ونسعر لي بسيكات ونسعر ميم با لا كولتور نقدر نروح نقيم بسيكولوج هذا ديالها وتنخلص نستحيو تروح هذا الصيدليه وين كثروا هذا خما كونسلطاسيون بسيكاتريك نا بسيكولوجيك نا بسيكاتر نا بسيكولوج اكينا وصافي الدروشه مي مثلا هذا صدروا عارف مغارث يكتب الحارس نغير الشيخ يدير قوام مانكين او وقيله ولا عرسي افيكاس دونك سي تو تافي نورمال ايفي بول دو نيج ابري الغاشي وغالن ميم لي ميدسان لي بسيكاتر تروحون للشيوخ الجماعه كتب نازل سي ان شوا سي ان شوا مستموت. C'est un choix. Parce que ça fait des années qu'il y a la mouvance kabyle, peu importe mais la politique culturelle, mais à ce qu'il n'y a aucune alternative à l'idée de faire quelque chose d'autre. Donc, on va traiter des faux débats, ça ne sert à rien. Le développement de la Kabylie se développe économiquement et socialement. السجينية لو سوسيال اوني كومبليتمون بيردو السجينية قبيلية لكن يبغوا يدافع في كاسي صوردين هذه السراحة يسرح هذه يروح هذا ينزع السجينة كاين تواخذ مالوريزمون زرد لا كابيلي زعما تهضر لي زونسيان في لا كابيلي غالبا لي زاني 85 86 انفيرون à partir des années 85-86 la Kabylie a les régions malheureusement
نتمن سواين نتمن وياض نخدمين وياض نتبوندوني وياض نوغال سي اون ريجيون نورماليزي ام برش نبنيو ام غردايا ام مسيله ام واد السوف كيف اسا بوسات اوني با ديفيرون اسا كا لي ريزولتا دو باك لي ريزولتا دو باك تساوي داك شي طاح لي بون نوت البي ام تساوي شي طاح لي بون نوت ليميغراسيون يقينا كوميم انسان ما نساش طاح النيفو اوني با كوميم ونبغي الحال غربة ويا ضاقي يساعد الساقية دينا حاجة نكيني تنزيها على اللايف وثا تري لونطون وتخدم غير اللايف باسكو انا اساس تعرفوا هذا وخراكم واش تاقينيا سوف برو تابع على اللايف العيبات ميم وين يديو لينا كنزقلين تابع على اللايف ينس مالغريش جو نسوي با داكور مي جامي ولا هاد اللايف ينس نا غاستخ مع كومونتير سيني جو نسوي با داكور نا كيني اسا الدار يتاكد تكتيس يتاكد لي زيدينس يتاكد لي داك اللي يبغى مي ابارتير دو مومون انيذا ils sont libres mais à partir du moment انيذا يون اكي قرفات ديال لا ريليجيون الاسلام ميوزن دي تكرا اون اوتر التيرناتيف دوينا داك تكوري لو ديفلوبمون دو لا كابيليا سا فو دير زيخنيا فكي غد ليكزومبل ايونا تيكل تاع دانيك دا شو يوم قرر الديفلوبمون سوسيال فكي غاسي دون دو مو ني غاس ارغاس تمطوتيك بغانا تفاني وبريد زيك تفان ستوفرا ثورة تفان عينانيه هو كي مقارنه ديفلوبمون سوسيال زيكني بوتيت راهي تنسلم تاكينيا بوتيت راهي تبوسي العباد قيمه ديال الحرم السن الساكينيا اكسن الاسلام وتفكينا اون اوتر ريليجيون تفكينا اوتر شوز الساكينيا العباد يسون كومبليتمون بيردو وساينا راه بروجي دو سوسيتي تو سامبل وي سي سا البروبليم سي بوسيس ندقر كيو خدمه دي زاسوسياسيون العباد مرك تروحوا لنا للجومات تروحوا لنا لي زاسوسياسيون الساكينيا الحكومه ساعه سوردين تلحق دي لي زاسوسياسيون ابار لي زاسوسياسيون بوليتيك اللي تفان كونتر ليطا ويكون لازم تلحقنا راه دونك الساكينيا لي زاسوسياسيون يخدمن سور لا كولتور نا يخدمن سور لا ميديسين نا كالشوز كوم سا تلحق ندير دريمن ايماجين شاكا قبيله غادي يخدم لاسوسياسيون شاكا قبيله غادي يوي 100 فرانك 1000 فرانك سي سورديني سانا ديفلوبي لا كابيليا الساكي ونزمير انا عاش جوست لي زيميغري من مازنش يعني طبط الدواء الطريق هي كانت لي زاسوسياسيون كيف تهضر درنت لي زاسوسياسيون اسما كنيو سانتيرا اوكين سيبونسيون نسا اون اسوسياسيون انت جماعه لي كوميرسون كاع الزوين فريحه كاع كورين انت جماعه 4 دورو باش نسلحوا لاسوسياسيون الا ما راه في الدوله جامي l'association Ars El Bachir Gazouk, c'est l'une des premières associations en Algérie. إلا مرات في كيدولا في كياد يونو في كياد لاميرا عزوغن الراي مليان وقيلا راه سبوسن مازالت على قنود بوضنا اي بورتون تلحق لاسوسياسيون تخدم دي بروجي نكري دان كلوب سيونتيفيك نسا انترو في التياتر نسا بوكول شوز مي سينغوري كي افيكتيفمون سي هذا الحق ولاش الموفمون اسوسياتيف يموت ولاش يظلي صافي با لونطون ديت مع اللايف ني غاسن رعني نون رحت تخدم لي زاسوسياسيون تجمع ميسوردي كثمورت زاك دينير جو ني زاكوز با باسكو توعاوننا راه مساكين باسكو وليدي سوفوغن باللي الشيخ الجماعه الجمعه فرينين لو ديفلوبمون دو لا سوسيتي كوم سان دي زيديا دونك كتستخدم الانتيليجونس نسن وتعاون العباد ديال ثمورت تخدم دي زاسوسياسيون وتجمع لي سوردي السكون زميرا انقيم جوست قال لي زيميغري باش ندير حقا لي زيميغري وتعاون السكين معلما اذن ارتيكل تاع الدان باسكو درقبيرنا يغنغان لو ديفلوبمون دو لا كابيليا اني اذا راه يزمر ديال سوردين النظام راه وديك خدمه راه اوكين التيرناتيف غادي يروح هذا يتراجعوا هذوك معلم يخدم المسكين يدير دي سوردي باش ديفلوبي الكوميرسيين هذا يخدم الوزينات النظام راه يشور يروح يتسواني العباد ديال تمورا تبرانيين انذا تزريت سي لو دوبل لورو سي لو دوبل الشغل سوردين مره لو كنت لو كاع تشوف انا كان يزيد يغير الاسلامي غيفريني لا كابيليا لو كنت زرت كومبيان دو مليار نخدم على حسابتك تاع كومبيان دو مليار يتجمعنا القبيل باش تسواني العباد على برا تخدم انا 20 لي كلينيك ديال تمورت تونس راه تروحوا للتسوانيين غورنا المروك هادي تروحوا للتسوانيين غورنا لا تركيا غير تروحوا للتسوانيين غورنا مي كاينين خطا كاينين اول حكومه خطا في القميه يمشي العباد يخدم لي كلينيك ديال تمورت واش انتم مال الحكومه وقال لكم يسن الحكومه دونك سوا وبغينا راه ديفلوبين لا كابيليا سوا عمدن سوا زمرن وبغينا راه سي لون دي دو pour résumer la situation, je suis d'accord avec sur un point. Je suis d'accord avec sur un point.
باش السني ضيعوا نخدم على الحاجه الا قص بروبوزي نيو موين التيرناتيف ابري انت هذه جوج صحيت فوالا صحيت الالتيرناتيف جو سوي داكور يديك دايما الدنيا نكيه ماذا الدين جو سوي داكور كي كيقارن الدين يفريني كلش ماشي لا كاب باش كاين يفريني كان لا كاب جو سوي ديزولي الدين يفريني كل بي ميزول تو سامبل مي لي ديني اي جو فريمون جادير 100% ما تبغى ونروح على الدين في كتاب ديال الالتيرناتيف فوالا تو سامبلومون سي بور سا qui sont vulnérables, qui sont dans une faiblesse psychologique, هذه يروح فاسيلمون على الدين. اقدر راهي تاع حميد اذا ولا ريد نضيك يا فوربيا اقدر حاجه لعب ذاك يقدر غاكي سوفو عند الحوايج نتاعينيا il vaut mieux ادفكن دي زالتيرناتيف وخمن وميزن امكره دفكن الغشيم بنين سكيت ودي في الخدمه ودي فخام ودي في القريه ودي في السكينيا السكيت كا يوث كان بلي رقبيرنا c'est un cas à part. On est complètement perdu. Les étudiants guérindés, حصرا أمثلة داوين les attestations زعما les comptes كيس قال عارقي اسم لي زاتيستاسيون باش نروح هنا لفرنسا عوقا لان كرا العباد نخمم دير لايف وكيت اكسيتيرا اني ذا ويند غاشي خدمنا سن لي زاتيستاسيون الساكينو ثنيا ذاكي دي فرنسا اثنا خدمن سا عندي فيش تباي سا عندي كيتونس دو لوايي وزميرنا العلم ويد اكزاكتومون هات هندخ تروح نكونيا هات هندخ تروح يبا ويكيغ دي سوفانا كاتوري بلي شويه الجماعه بلوكين لو ديفلوبمون لا كابيليا يبا دخل من لاسوسياسيون داكي فرنسا خمس نخدم دي دوميسيلياسيون دي دوميسيلياسيون غادي نسوي قبيله غادي نغار نسكيت داكيا اشو راه تخدمي من راكاكيا ياك حميد ثاني مرتك شي ديال واه حسنا كان ربي الطريق هذه انا ربك لي انترفينون c'est un sujet vraiment très riche. Il est mis d'abord ديك صح. حتى ثاني واش نعاود حاشا ما تكشم تاكيك قري كرا العباد مي مالوروزمون سي طري ديفيسي وي قارناك تاغنانت صافي دير الاسلام غير بلوكين الاسلام وبغي غير كيفهم سي سابيل سي كيس قارن بون ليس طومبي ازف لما ريما ثاني مرتك حميد ثاني مرتك مليح صحيح على خير سالي ازول في لما ريما دقيقة كان 1 minute باردون داكور اوكي دونك اون اتوندون دو ولت مثلا اي دونك ادنيني كان يوثر حاجه بلي الساكينيا لي زيتيديون حصرنا مساكيت ورازم دي خدمه لي كارون السكينيه مشكله خما لايف ديني الاسلام كيني خدمه كا اطاسي دي تسالين قارن في مزيغان في بيني اكسيتيرا يبا اي مزيغان في مزيغان خمسه لي زاتيستاسيون باش نروح انا لفرنسا هذا غارن مساكيت تعرف ما شحال سنين راه ندي صور دين باش ديرينا فرنسا داعش مداكين مساكيت بابا زنو زوين ملوكات زنو زوين خمان زنو زوين طوموبيلات باش ديرينا ذاكيني ومن بعد وين جو ما تعاون يا قادم مثدين باسكو انا حوايج تادي مثدين وهذيك شمال حبس دين تفهمي سي كوم سا كون ديفلوب با لا كابيلي ليش دابا قلت مثلا زول الطريقه زول كلي في اللوان جيسبر كو فوز اري توس بيان صافا ياك ميا الحمد لله يعني كاين تتفاصيل الحق لا ديرنيير فراز قدنا سي كي يا دي ستوديون بغانا دالينا فرنسا بغانا نفهموا لا سيتوياسيون جوست اونتر بارونتيز سي كوا لو بوت دو سوجي لو سوجي قلت كيف غازرا ما تفهمت Je pense que tu nous as posé la question parce que l'islam bloque le développement de l'Qbaïl, non, je sais pas. C'est ça normalement la question. Voilà, l'islam bloquine ثمرة القبائل الديفلوبمون. Donc كما تريد الهضره، بازي كما الهضره. ما ردنا الاسلام بلوكي باغ اكزومبل لو ديفلوبمون القبائل. شتيني باغ اكزومبل داوي ليدي بلي الاسلام كي يبلوكين ولا تمشي لا سوسيتي لا يبلوكي لو ديفلوبمون. الا قام نضفك طلعوا بلاصه نورمال وين كتكرت وين يدي وين اللي يداكي الا قادفك l'alternative سوش راه ديفلوبي على ودا شي زعما دين سلمان القبائل دين سلمان سوا ديزون دينو ديفلوبي نارا اكوز دو الاسلام وإذا ماشي دين سلمان راه ديفلوبي نارا جو فو با تولي عارف بلي كيديفلوبي تولي عارف شو خمم فهمت انا عندي نغد سي بور سي عندنا ثوران كينيا ديكي طارق سمحي لي ديكي دقار لي زيتيديون
خاطر حنا فرنسا باش هضغرن الا قلي زاسوسياسيون نعاونن منا الا ما شي قلنا فرنسا تعاوني تما تنسنساكي باش هذا لينا هذا ضغرن خدمنا لونيفرسيتي زاكيزي لاجيري ضغرن زاكي راه ما روح فرنسا لازم ديفلوبي لونيفرسيتي ندا ماشي انا ثورة مدينة هذا الحاجة الطاس زيكنيا ابري واحد 4 سنين 5 سنين كينيا شفي غدنا كيان باغ اكزومبل يا 2 ans انذا العباد غرانيد نانيد فوالا نحوج لي ساتيستاسيون اكسيتيرا خدمه دان لايف اطاس العباد يسني خدمن عالمه لاني سي عالمه كي باسكو تي جيري بار ماسنجر خدمه فانو كونتاكت سوف كو الساكينيا العباد نيا ديرين ديا يديو لينا كنار ذاكيا الساكات نخدمن ساعه دي كيتوس دو لوي ساعه دي فيش دو باي الشوار نثني على لورتور وخدمنا راه دي زاتيستاسيون ويديك راه ديالين تورا وإذا كنا راه ديالينا كني ذا غنيا اذكر مصين دانا تخدم تخدمنا راه ويا ستيفي دير واكينيا داق جوني كثنا كانت داغ سباس وريز ميرا نكوني نزرا كان باش نخدم راه مي نزرا شي نخدم نكوني دونك لو ديفلوبمون سي نو ميم ونتصرا جيرين كي الشيخ الجماعه ديال حي ديفلوبي تمور في القبيله اكزاكتومون سي سا اون بليس الشيخ اللي الجمع ريا ربي ذميس انت دارتيش ماشي زعما واحد زفراني نظران كاين توتافي قبيله من تا مين امشي الاسلام كي الى ديفلوب الى بلوكي لومانيتي نمشي دي قارد السيد داكي ماس فريمون مديني غوبغي غير داك الشما دون اون اوتر ايتاب باسكو تو تي بوليتيك فهمتي سي بور سو فغي غير داك الشما اللي كاينيا كتنسرم تاكيا سي بور سا يقيم غاني كي جوست امك فهمتي يد ويدي يقارن باللي الاسلام كي بلوكي الديفلوبمون ديال كبير فغي يتفاهمن امك بلوكي دونك ماذا يسعى الاسلام يسعى لي بروبليم دون لو موند اونتيير لي ديريجون عامه باسكو الى قتلي لانستابيليتي باش تخدم اوتر شوز دونك نكون اذا غنيا ماذا قلنا خدمت لانستابيليتي الشيخ الجماعه اكو الاسلام باش تخدم اوتر شوز من فغا نزار نكون ثوري شوز اوتر شوز يخدم ندفير دونك اوتر شوز نيا زمرنا خدمنا ديفلوبين تمور في القبيل نو ساعه دي زيديت نجمعا خدمنا دي ريونيون باش دفن دي زيدي انتيا نيتي بيرسونيلمون جو سوي كونتر شوي كونتر وليد نجمعنا في الفايده الدريان سان في الفامين سان في القبيل مساكين في لي فامي كويدي موتنا اون 2001 يا ويكس مثلا بار لا سويت نو خاطئ سي بلي سامبل باش نهضر في الجامعه هذا ودي نكون نسعى لي ديني من واحد كاريون سي ناس نجزمين فراون ويتفرفير راه ناس نخدم ذاكي فوالا وتمثلنا ساعه دارني مورا دينير ناخذ غدا دينير دوطر شوز كيما هو جوست كاين جو بوز لا كيسيون زرع بلي كيدوكين ايش يقارن الاسلام يبلوكين لو ديفلوبمون القبيل ويفهم راه كاريمون واش معني الاسلام ثاقيتا مزوج تيسناس واش يساعد دار الحاله ديال الزار شاك جور واش يساعد دار الحاله ديال زامبالك دونك يقاريك سمحي يا ريما خاطر وقيسي هو طرشوس يزولنا غور يزول راه نغي السعادة راه سي هو طرشوس نكون نطلع يوث الحاجه كان اميكيك بلوكيون امتيك بلوكي الديفلوبمون لن يركز لن ترخاراتيك خدمن الصالون دو كوافير تمورت الاسلام كاين الشيخ الجماعه اوتي بلوكيرا كوم بارازار ويك تعيشن ديال اوروب بلوكيثن الاسلام كاين ويك تعيشن ديال تمورت بلوكيثن الشيخ الجماعه ام الشيخ الجماعه يغرى حاجه تعرف بلوكيك سي كراف فوالا كان ريما تولى انت ماشي مورا باغيزون كوم لاندونيزي نازار لا تركي هوني بلوكي راه الاسلام ما قالتش براتيكين الاسلام نورمال تحسن ديفلوبين يا با مال ديكزامبل يا بوكو دو في الاسلام نيشي هو نديفلوبينيس لا سوسيتي نيش جرايني اني سوالا سي انكونفينيون كي درنا ريان دونك لو براتيك با ابارامون يعني ابرا وينك فانا سي براتيكين سي سا كونفيكسيون يقنع باللي تزالي تزداوي كلك شوز يروح هذا يزال يقنع باللي عاد نسم يجي داويه مي وين راه يقنع باللي زمر ديفلوبي ثمور في القبايل سياقه تي ديفلوبي باسكو الساكينيا ماشي ديون كان راه تي بلوكين راه تي ديفلوبي خاطر الى قني مره الواحد باش تنديفلوبي مي
الى قنكس تاكيني الشيخ الجماعه كينيا سا سي با بون. معليش الطريق يمكن اصلا. برنار لافوري زادك دينيا ساقشيش تاكي دير انا كما تشي تاغيولت شكثا انا اذا غيول في تشينيا فهمتي ديك الشينيا اذا غيول جو مو بيرمي هذاك دينيا ابارتير دو مومون اني ذا تو مونك دو ريسبي اثمطوث تقبيليت اكن تبغوثيني باسكو نكون يسال قبيلنا راه غادي ليا سي اندولجون. Et donc, monsieur Bernard, j'aimerais bien du fond du cœur. Ça me tente de dire absolument rien. Donc, c'est une سمحية parce qu'elle ne t'a rien fait. C'est une de العقلية. Mais là, nous connaissons là. Et là, قد نيض أي نبغى ويقارن c'est de l'intégrisme. Je ne peux pas comparer l'intégrisme l'islamiste à l'intégrisme القبيلي. Donc, شوف تخدم absolument rien. c'est une de شو قلنا دقيق قلنا وسقرار وثغيولت. شو كثر أنا ذا غيول باش تصرف هضرة ضرب تيجي ديك كاني ذا غيول. سمحية je l'assume. معليش الطريق يا با دو سوسي. C'est possible de venir ouvrir la tâche parce que tu es la seule femme idioline. Et les عباد ils ont tendance à تقارن شي طاح الحالة ثم ويجي يقارن كان وثغيول. ديباسين لي دياكين سي ديباسين لي دياكي بلي كي لا فام انا با الضغوة نهضر انا نديبلاسي على اوتر شوز. Voilà. Donc الساقية سوا تهضر ضيني بغير سوا كش لا غيول. Voilà, exactement, c'est ça le problème. Voilà. Il n'y a pas de souci. Bonsoir, يا طارق. أمدي ثاني ميرتي ميهي. أدن السريع مثلا روناس إزيري ذنتا إذا منزون إدي ديولين ديك الصباح هذه السيادة دن السريع. دونك هذا ودينا غير عليه وكان القبائل ريسبكتي لا فام كابيل. ريسبكتي لا فام كابيل. تريد ثمطو تهضرت في كد العقليس وسقار ثلاثة غيولت. نكينيا تنعلمي ديك الصباح أتنتوريا. Mais arrêtez d'insulter. أزرف لك يا رونس. أزرف لك طريقة ما زرف لأول مرة. أزول إليزانتيرفونون كذا سنا أزول وتمت معاقين أصلا ثاني ما مدولي. بون يوتم طولي دي لقد دلت تلاوين. Je pense que. Pourquoi pas c'est un débat ouvert. Exact. Non, surtout, non, parce que ثمطنا أماكن سعرها زال ما سعرها ولا ستدينات je pense إلا قد دلت تلاوين ما إلا قد يلين أنشت مجال قرقاز مجال تلاوين سي أنكور كنقارنا كان ميو. طريقة كما نكني وتعطير غير هذه فلاك خاطر هاتلن وديك راه ديالي نهار تيسمثنا راه ديالي ديك استنتجهم كان. Donc, toujours te poser la question, qui c'est pas la peine de poser la question, le sujet c'était par rapport à Cheikh al-Jamaat, qui fait une étude de l'Aqdaïen, donc, maintenant, Cheikh al-Jamaat, est-ce que c'est l'islam? Non, Cheikh al-Jamaat, autant que personne, parce que Cheikh al-Jamaat, il y a une en fait. طريقة جمار. Oui, d'accord. الطريقة جمار ما إلا كان نقيم كسنت البساقي للسوجي بساقي الشيخ الجامعني إذن يرزق اللي ما إلا يروح تمطو تخدم ان صالون دو كوافور وديتو دو فتاة ديك فريدة تستيني تروح راه تخمض ان صالون دو كوافور وخدم راه تستخدم راه عكاز ديك فريد اوني بيان داكور. كنا مازالو تخدم لا تموت القضايا بيان سور مي ايور عندي لان فريمون تنسنت نصح تمطو تخدم راه كومبليتمون وتسرى درات فالفرا ولا شدينا مي سي با لو كون قبيلي فو دير مي نكني on n'est pas aussi à l'abri parce que quand تعيش dans un monde dit يربح الطريقة كي السلايم ماشي خطي كملت وفتر حاجة كي يد وحدك نو خطي تروح حاجة كي دريكتي خرجتي في يد وحدك دوك سي بون جوسك لا ما إلا وانت بارفي دونك نكني تموت القبايل تعيش ذيك الجزائر كيني الجزائر كي لافريك دو نور إذا غن سي تو فو تاع لانفلونس تاع لانفلونس نيميرا داوود قشيش ذي لاكل الناطوره باغ اكزومبل خاطر كلش تسرقا اشو كي جانا قبايلي كاين هذاك ساكيت راه وين يخدم باريزم ديال لايف اسي قار فين سنت فريني تموت القبايل الى كاين هذاك الشيني الى قد يفكيون التيرناتيف نكياك ما طريق ما يسترفض لقيت رايو يعني با اوبليجيك ديفكينا اون التيرناتيف اي غار نكني طريق الشيء ما بالك ساعد الله نجمان ساعد الله ينكشتيني ماش في دي تموت القبايل زيك ولاش خلال الجوامع يرنا ونسعر مثل الالتيرناتيف ونسعر لي السينما ونسعر لي الصطاد ندير اللعب انا حار السوفيا كنلعب انا حار البحر نحال عرو ماذا انا نكس المال نخدم دي قويه رنا تاكيس الالتيرناتيف ما موجود لي قبايلي ميدا يبغى راه يديروا حال الشيخ الجامع الى اوتر شوز راح تخمض الملكيك
روح تروح باغ اكزومبل تخمض في زيزوا، روح تخمض هكاليك، روح الا تعطس الحوايج تمول القبائل وتعاصر راه مي خما كيدير البيبليوتيك ديالنا ايوا كنا دا في السباب باللي ساكي ما يروحوا راه الجامعه باسكو تلاقي بيبليوتيك توراك دينا الحاجه طريقه كما رمي نصوت لكل الجزائر السمرات تفكض ميكا لكل الجزائر استقارن بلي ثمزيس استقارن بلي اتونسيون تظلتي نفسي امبورطون الا قد تحضر الجامعه هكا استقارن ديانتيك اتونسيون لو كانت تزرد راك شي الكافر اتونسيون كتعطي الجمعه شي الكافر في الاسلام اسمرا هي مغور اسكو تخمم ديني بيبليوتيك ما فرونسون ميتيرون ديال 19 دينا غادي يروح دينا غادي بريفا يروح الجامعه دونك داكي الشيخ الجامعه سي تشوف راولنا زبراك دا ريبوندير سافي دير فات tu as abandonné ton enfant الشيء عطى الكوليج tu l'as abandonné ينيز الشيخ الجامع ناقش الشيخ الكوليج باللي الا كتزالط سي امبورطون كشو ديال داري مانيك سيك تعمضت باش يروح الجامع عرفتك دينا طريقه كما ما فني داك تسمى جي ابوندوني مون فيس وجوردي القبائل مره اسكو تكدر واش داك الجزائر نخاطي ضرب الجامعه ليكول وي لون دوكترين مويكي تريد ضروري لكل الجزائر تربيه اسلاميه مي إماولان ils sont responsables قدر ينسن جوستومون إماولان كما طريق لو كان شتيتو انا كي ديك تمورتين لا تزريد بلي الدونجياكي تسمى مي كما كن تو لا ابوندوني تفكت بلي اسراء اون دوكتريني ناس كديفا الجامعه كديت صغيره هكا اسكو تسعى لا بوسيبيليتي شتيني اسمح لي كان اسكو نسعى كاين البوفوار تموت القبائل ساكيني اسينا كيما كتجبد ديني غير تربيه اسلاميه نو اكيد عنو الدوله مستمر غريغ ذي ثمورت غريغ التربيه المدنيه التربيه الاسلاميه غريغ تمرة نونبيش كو روح غير الجامعه Il y a des millions de Kabyles, il y a des milliers de Kabyles. يقرا التربيه المدنيه وقلنا له رحنا الجامعه. يربح. نو شو التربيه المدنيه؟ التربيه الاسلاميه طريقه كما. التربيه الاسلاميه داكور غير التربيه الاسلاميه وروح غير الجامعه. دا شوف صار طريقه التربيه الاسلاميه شي سنتي غير القران غير الصلوات الصلاه غير الاركان الخمسه غير خفنت مره في غينيا غير خفنت مره يروح غير الجامعه. ماشي تغريطونت. تفكر لا كيستوا طريقه كما جو بون بيرميت بيان سور يزين طري بيان طوري القران كتشيني اقل القبيل نقطه بعد يكون ناقص بلا كيغني غير كي القران سنه تصورتينا ثلاثه سيتو داكور ما واش قايق ما يمكنش تبوز غير على كيستو خاطر ما تنادي تغير القران اخديني باللي ثما في النغ ثما تنغيك شجعنا راه ونسنا داكور جوستومون مكشى منك كيما وزرينا هذا شو سنس المدن وزرينا زعما تبوز ان كيسيون بيان سور ما كنهضر ماشي parce qu'on n'est pas dans le même monde on n'est pas dans le même monde. تعرمض بلي دي ثمورت القبائل ديكور بارتيكولير تعرمض بلي ارجو تهضر دوستك زماره تيتسك زماره تنيض بلي هذا الشيء هذا الراويك هذا غران التربيه الاسلاميه اكثني درن الشيخ الجامع داكور ذي ثمورت نكسنا العيبه هناكيا هذا غران قال كوليج استعرضت دورنا 5 غران تنس فرانسيس سنو انت العباده ني تخلص ديكور بارتيكولي دي تمورت باش الغرن وراو نسن تا فرانسيست دونك ا بارتير دو مومون اني tu n'investis pas sur ton propre enfant il faut pas remettre sur la faute sur l'islam et donc هذا نغال ارمد le but du sujet اني ذا الاسلام يفريني ياك le développement de la Kabylie بداك دراهي صافي دار طريق شتيتو راه بغا دينا باللي القبايل ما الا كشي الساعه اللي موين تخلص ليكول بريفي جدي بيان دي زيكول بريفي تصغر وحدينا يرنا القبايل مره مصودنا راه شتي صافي دون فيك بغا لا القبايل زمرنا راه وي صانا لي موين اش دا ريبوندي ايثاكيا ايما ودني خدمت لي زاسوسياسيون اني دار الحكومه وندفكي صور دين باش تصغر مره ونون اش تخدم مره دونك شي دينا توري راه موري ساري صور دين وري غير راميس خدمت لاسوسياسيون هذا طريقه ما تهضري لاسوسياسيون ديال تمورت هكا بيان سور ديال تمورت انت خشيني لا خشيني بغيت تسالني ديال القبائل داكيني باللي اتخمض لا دوموند واحد الواليه في لاغريمون لاسوسياسيون تصغر بروغرام تبغي يوراويك مش تمورت غير ثم مزيغ اسمو كرا قال في ماني تعرف مزيان غير كلام مزيان هكذا اكطويالمون تموت القبائل اذا كنظن باللي اكطويالمون جو سين كلا اللعيبه ديك صغارين دار ينسن نو سي تو سي الا قادين اسمي لي زاسوسياسيون كدروا وتقرا غير اسمي لاسوسياسيون راح تخمض لاسوسياسيون كتشيني داكشي كيخصهم باش تخمض لاسوسياسيون وتقدر كتشيني خشتي بغا ديال باللي القبيله ما الا حلفا الدونجي كيدير كل الجزائر ايفيكتيفمون لو رول نسني لا تو سويت حضرنا فراونسن وني بيان داكور حضرنا فراونسن عرفت نخدم خان
ما إلا دفن une part دفن association les cours à distance virtuelle sur internet il y a des moyens très bien mais là les parents ils ont manqué à leur devoir parce que تقرا باللي لو كان دي حسين كيتشي ديون لو كان تحسين ميك هادشي كاع دينا داك الشيء ما فوسي سال غير تيديق وزرم وتجا طالعه بار كونتر عطاسي يقوم تموت القبائل باللي لا كل قال الجزائر صغار بيان يا با بروبليم مي كيني يصحف دينا سي لو سافوار سي لي ماتيماتيك سي لا ليكتور سي سويت اون رياليتي اسمع لي وضنا دينا وزرنا راه شكون دينا دايور سيراره تاخذ دابا تموت القبائل غادي تفهم لو بروغرام سكولاري صغارين دينا غادي يزري اكزاكتومون شي صغارين صغار تو تعرف بيزي جينيرال موتورا لي بارون ديلاف تموت القبائل سورتو غير نفرومي تعرف لي براتيك متفهمنا راه بون تو سي با اون اكسكيوز ان كانت دينا تورا مي تقرب باللي الاسلام امشي يفرين تموت القبائل اش دينا كيفرين تموت القبائل ماشي تموت القبائل كات فاسون تموت عندي قلا من لا عندي قرا من برا الاسلام فكي تموت عندي الى الاسلام رفني قراين سن وتمثلنا قال لي اوتر بارونتيز جبدا كي لا تركي هكا لا تركي تناك الاندونيسي وتما اللي قصد بلا تركي سي ان بي لايك La Turquie, je ne débat le sujet, tu as le sujet, tu ne peux pas. Tu ne peux pas enchaîner des sujets comme ça. Il a qu'un hafadati ou d'un hajab, le débat. Sujet, on le débat. Il faut que le sujet ne débat. Non, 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 c'était juste un enchaînement, c'était comme ça. Si tu veux, maintenant, je vais revenir. L'islam, il a freiné, il fait moutre le qdaïl. Bien. D'accord, ok. Très bien. تقدر ريبوندي ارثورا ميستمور تقدر ريبوندي ارثورا الى قاعد ريبوندي مازال تبوزي على كيسيون ريبوندي تورا مازال تبوزي على كيسيون ريبوندي تورا انا كيسيون راك تهضر نيكي راك تهضر دينا عمك الاسلام يفري ثمور القبائل فازي ريبوندي دي فازي اك جا هضرت فازي ني دمشي الشيء اللي في تهضر لك حسيت زعما تقرت وراه عشان تورا يبان لي فكاك تكاكل عقليه سكيفي دير مره ودي ديفان لي زافوكا الطب يقران ديت مور التربيه الاسلاميه صافي دير سون باتي سون كون كيف ديروا الحاجه هاك دابا طريقه طريقنا non il ne faut pas sous-estimer les gens non est-ce que la question وتقرا بلي est-ce qu'ils sont cons j'ai pas dit qu'ils sont cons هي اقشش الزبروتيس اقشش سيدي كاين مرا يديني ان افوكا انت كيخدم ماشي جوريست دو فورماسيون صافا ان افوكا اللي تموت القبايل اللي يروح اللي يدافع لا جوستيس باللي تمطوط على الدروا اللي ريطاش يونيكمون لو تيير تمطوط التيموراجي تاع الدائره باسكو اللي سميتي دينان ان افوكا سونسي ديفوند لي دروا تقشيش باسكو القران لا كولاش نقارن باللي تقشيش ناقصه عقل ودين وكي سي باز ان افوكا دوك ثاني روح دونك ويدي غارانتورا التربيه الاسلاميه فاند الطبات اكسيتيرا ويدي كاينين ابارامون جو نسي با بيتيت التربيه الاسلاميه ني غرانا كنوثني فاند الطبات التربيه الاسلاميه غرانيه وني تروح الجماع سنه التربيه الاسلاميه تيل سون ديفيرونت il ne faut pas تكش même dans des sujets que vous ne maîtrisez pas ثنا تسالي كيما ثنا غاديين غني ce type de commentaires conseillent et laisser par tous les moyens de défendre, de faire chercher la menace islamique en Kabylie. Kabylie قضية. حبيت صغيرة كومنتاري تكتب صغيرة. الزوج لك يا كمثنا. الزول الزول كون ذيك تتابع أنا سيني وقش شقية دنت ولا غنو ناس ثاني بيت الإسلام قرانت. كانت بوزي دو كيستيون سيتو. Vas-y. Est-ce que tu es musulman, tu es chrétien, tu es athée? C'est une conviction personnelle. D'accord. يعطيك الصحة. حسنا كاد ريبوندي. خفلك تبوز على كيستيون ساشا دينيو. Est-ce que كوني في الجزائر نسأل درواني رياتين نسأل درواني chrétien? تقدر ريبوندير؟ Oui. دي ثمورث لان لي زاتي لان لي كريتيان. Jamais de la vie, monsieur. Vous êtes un menteur. L'islam a dit là. Je suis un menteur. Non, oui, monsieur. تريد دار لايف باش هي تنعرض مستمورث. تريد دار لايف باش يدير شويه مونتور. بلي كدي ثمورث ولا واحد لي كريتيان ولاش لي زاتي مستمورث. يرنا سبين داك مقرض جرامر tu m'insultes et tu me dis que je suis un menteur. تسقط لا مونطاليتي القبيلنا غادي يروح هذا الديباتا يدي خرج شي مونتور. أنا إذا تفرض يطيش صغر بلي ولاش لي كريتيا دي ثمورث ولاش لي زاتي دي ثمورث. كا ميس ثمورث ريبونديات. اك قادرة باسكو مقرض في اليوم. دوك تريبوندي راقي toujours dans le cadre du respect. Mais on ne peut pas dire à quelqu'un tu es un menteur. On ne peut pas.
tu peux pas dire à quelqu'un tu es un menteur. فهمي دمي تموت بون ثاني روحها انا واحد نسريه ونظن سعيد ديال وقتنا شو يسمى كي يسمى كي يسميس اي دونك انا ولدي جو سوي زان مونتور دي تموت زعان ولاش لي كريتيان ولاش لي زاتي لكن زمرت نرنو ارتينا من الجماعه الاسلامي كفرينين لو ديفلوبمون دو لا كابيليا نزمرت نرنو تاكي دعا نردينا الزوف لك مثلا الزوف لك الزوف لك العسره ماك العسره ماك الزوف لك الزوف الاول وكادي تسمح سيسن دونك استقسيم كاسا اسكو الاسلام يفريني لا كابيلي هكا ميرسي بوكو مستر مرث دونك كذا عرض كتجاوب ستامو سنين كيني ماشي شي كالكان فريمون تاناليزا كاسي مخي دونك زمر غادي الاسلام ديجا يفريني مخاخن بنادم اشيمي باسكو مرة تروح هذا لي فيرسي لا تسألون عن أشياء تبدا تسأكم هي الذي قرأ صافي ديري كوا تحاول صوب تفهموا أقيك تذنفض في السنة تفعل بيان لايفيني حمي على لايفيني دا كوماسي دا أنا ما تشفيض كذا سقسي مثلا نيثني غاس الشغار كان ما ردكش من الأوروب يتهضر ما فتنسيمت سي فري أشيمين على خطر دي ثمورث وسعينا راه لا ليبرتي ايوا كني غاد هضرنا في تنسيم الاسلام دين الدوله ديال لا كونستيتيسيون الجيريان دونك يو كان اكتفون استكتاب ان الانجيل كاين الحبس ايزون فيرمي توت لي زيغليز باسكو الاسلام دين الدوله مي الدين لا لي كريتيان وي سي فري اسكو سا لوتوريزاسيون لي زيغليز خدمت كان هكا دونك توجور الاسلام دين الدوله خدمه انت تغاسى تفضي مسيحيا يا معنى وسعنا راه الضروه كنا دايين دي مسيحيين دونك ديجا عند ترى شي جاي اكثر عندك بلوكي الديفلوبمون لا كابيليا بلوكي ديجا دي مخاخ بقى غير يحكي من وي بعد نهضر في الشق الجماعي بلوكين الديفلوبمون لا كابيليا وي بلوكي صحيح ماشي درش نو ماشي درش يا دينيغ ماشي درش يا ماشي ديال السيمان شيخ الجماعه دين الاسلام دوك الاسلامي ريبريزونت الاسلام خاطي سمحي ماشي ذا الشيخ الجماعه يقبلوكين لا كابيليا ماشي دين سيمان يقبلوكين لا كابيليا يقبلوكين لا كابيلي تينسيانت مرا تفض ما كيتسرب سي لا مونتاليتي كريسيرمن نو فافا يما دين سيرمن فافا يما دين سيرمن انون جامي فيد مالا بيرسون من بعد السنه راه تنسيانت الساكيتورا اين الا اللي تكستني دي تنسيان فهمتني غاشا فيك الانترنت فيك ويرنا ما دينا دي ثمورتها تهضرنا راه يقد زرد دي ثمورت الطاسي كيفغانا تهضرنا مع ناس عينا راه زرفاتنا وين باسكو سي لا ديكتاتور توتال الحزب الواحد الدين الواحد تابال دروات شوازير دينا دونك سي امبوزي اي سون با بروبوزي الساكيتورا دي ثمورت يو كانت سييض اشو رد خدمنا راه باغ اكزومبل كل ديانه تخمم كان الاسلام والدين الدوله ما مش لا كونستيتيسيون يا مستمر قيم ديال السوجي خاطر ما راك تسلا تهضر شغل ما كنولي كيخدم الوزينات ديال مورتي سون كون سي با جي با دي هذاك الشيء دينا اذن كي تدينا باسكو تنيض باللي سي ا كوز دو لا مونتاليتي ميزيرمان تكون زميرا ديفلوبي ديفلوبين تامورتي وين ديفلوبين تامورت العقبه صحيح حونا الوزينات لي كلينيكس سبيطارات بريفيا وكذا اكسيتيرا ام كنت تديرونجي راه الاسلام كشي ديرونجيك الاسلام وي ديرونجي صافي با دير مننا داك ما الصح مع ناس ديرونجي تانا قراين كي نسيمن يديرونجينا باسكو سنا تنسيم هكا مالك دينير باللي لا تسألون عن أشياء تبدا تسأكم صافي ديري أقشيش يكون هذه في كاس سقسيني الشيخ إزمرا سيف كيف قيساسيني شيركون بالله وتساعد راه الضروات تستقسي تنسين تستسينو يتمور كاين عدا دوين كغير التربية الإسلامية صدق دينا حاجة مستمر ليني داك مني La génération J, la génération Touré, ce sont deux choses différentes. Gosmit commencer l'internet, nous c'est des intellectuels, mais dans le mauvais sens. Zikhnir, Nagara, on se posera la question de Chitin Seremt, Minzara de Chinevra. Kun Vitour Zaremer de Chitvra, mais Taravem de Chitin Seremt. Elle développer, à Mr. Zikhnir, Karnek, Nkaz, Khadmit, Sousmia.
نقد تخدمي التسميه صافي دير انك بغير زريغ داك الشيء بغير الشيخني الجماعه ديرو حيد يهضر نا الشيخني الكل جاي يهضر يتفي مانيس من كاين زريغ داك الشيء يبغي دونك كنسبوزي غير لا كيسيون داك الشيء تنسلمت داك الشيء محمد داك الشيء داينات نكيني زريغ يوثر حاجه نتفكر القرايه زريغ الا قد فاض جونيور نا جو نسي با كوا دونك جو موكيب با دو توت سي فيتوليتي تورا تقضاض الانترنت تقضاض ليفوليسيون ارث مورثنا اني ذا اوليو انو حنط لي زانتيرينا نو حنط لي الاسلام ذا شوت جو مون فو دو الاسلام ذا شوت انا كيس كي مانتيريس دون لو ديبا سي لو ديفلوبمون تمورثيو لا كابيليا انا حمد الكفار غادي شنو يفعل الانترنت وكنا تفضحين يفرن باسكو الانترنت كي ماشي دي نسيمني تي باش جوستومون ميرسي بوكو باسكو زيكني عطس لي مونطاليتي اكتران لا فوت فيا الساكينيا اوروزمون الانترنت يوقظ الانترنت خدم لي لايف نزرات انا عينانيا الساكيني باش يروح يوني غرا ضد الطبيب جو نسي با كوا ايدي قربلي تنسلم تكني فريني لو ديفلوبمون دو لا كابيليا سي تري غراف جو بريفير لو طون دي زاركايك لو طونين زيك الجدودنا اني دون سار انترنت ساعه رينجيتو نسعى النيه ونفاد هذا ينبغى الساكيني يا بوكو دو ميدسان يا بوكو دانجينيور il y a beaucoup d'avocats, il y a beaucoup de juges, il y a beaucoup d'intellectuels, etc. رفضن مرة خمنسن رفضن تمورثنا خلق ندير خدمة خلق ندير كلش نكون انا الساكينين نتاعك تي نتنسلم تي قد اسمح لي الدواب قوي انا كي دنيا سيزد مليح باش يقدر يبوندي على ليبوك ني الزمان نيمي تقارض كشيني نزيه ثلاث قندور في مازيغان ذوق قندور في مازيغان ياك تفولار في القبايل هسا كذا شو تيارون بلاسين دي ثمور عاشو تيارون بلاسين زيكني هي كتزرب بلي هسا كي جانا الحجاب ارجع جاني بيان سي ارجو هسا كي ترى لي جانا غير متكلم انا ودي نقول الحجاب غير في مورت كيتش دي كوين اذن كي دي كوين دوي كي دي كوين اذن كوني كي دي كوين اذن كوني ماشي هيك ماشي ذني تقويطيد إمارس كذا القيمة غير الشيخ الجماعة تهدر حاشا في الشيخ الجماعة تخدي راس القيمة غير الشيخ الجماعة الشيخ الجماعة il n'a jamais existé dans l'histoire القبيلنا نكون يزيك الشيخ الجماعة يسأل الجماعة يسدي فاربرا السلام عليكم السلام عليكم ونهدر يسدي هدر يدنا تورا كون بيان سيدم تفكا ماس القيمة من الشيخ الجماعة يغال معطوب بثير حمار ربي محطوب بثير حمار ربي مسكين الجماعة لو بلي فما تبيني با ميزولمون سيا سي با ميزولمون مي تنكرم لا الساكيني ولي تهضر في معطوب تهضر في شيخ الجماعة سي طريق كراف معليش اكما سليت سليت اثني كيف تهدر غير فاسني هي تهضر اثني كيف تهدر غير في الشيخ كيف تهدر هكا في مدان ما في نسيم ناقد بلي نفريني تيسي تهضرت تيسي لا السورس كتروح لا السورس الساكيتورا سلمتي الى شيخ الجماعه دخل شيخ الجماعه الى رون بلاصي معطوب مالوروزمون يقبل يقول لا نوفيل جينيراسيون يقولنا ابري اشو غار زيكني شك دارت ساعه الجماعه شكيوني الزلق خميس ثلاث قرضيت كشيني ايقن خمليز اسوسياسيون وي يكون تروح اتفنوا دار جماعه حكومه كيدعاونوا لجنه الشؤون الدينيه كتخمض لاسوسياسيون فالاب اللي كاين شويه منبر لاسوسياسيون هذه وثنا راه مارزان كوريك تاكنا راه لي سيبفونسيون او تاكلوا بالتعاون راه غير كازان وحقرا غير كازان وحقرا غير كازان هي ركزنيك فلان هي ركزنيك خدمان هي ركزنيك 4-5 جوامع وساعتها راه السياج لاسوسياسيون يكون سنتيني ضد خمال السياج كي تعاوننا راه مي كو سنتيني ضد الجماعه كساين يون ميكفو كيونا قدرنا نوايض دونك اسمي زراني قضايا كينا وكي ذكرنا كي زران بلي فكرت مسديتو درين القضايا الساكينيا اتمقارض 80% سي حجاب راه ما دمقرض يوس ندور في مزيان سي ان شوا با شوا سي فورسي لعابني خدمان الحجاب سي ان شوا اسكو تخمس كشي تمطوطي في الحجاب يمكن كنت تخمس مطوطي وحجاب اسفرو داك تخدم راه داكور يليك اسكو تخدم الحجاب انت ساعه غير ساعه ثورين عفاش توا ديزون تساري يليك اسكو تخدم الحجاب كاين ما ديك ثلاث اختار انت تخدم ما تختار كاين في كي غسل شوان كاين 290 في كي راه شوان كي ضيع الحق والفقد راه ميم با ميستوى يلي ما يلا في الحجاب سي سون شوا داين دنيا سي تيك راك شتيني تقشيشت انت 3 سنين 4 سنين تسنى شي الحجاب ما كتسرسينا الساكيمي صغارين تورا ساعه شوا 3 يساع دا قبيليه ساعه شوا سي ان شوا
باش شويه كتلاكوي ماشي تبع راه تطلعني اذا خدام قلنا يما استخدام اساكير اماك يما استخدم بون راسي از مرات تفير من ارجعك درنا اسكت زمرات ما استخدم صافي ديرو تصونات كشمالك ويا داخل كتلاكوي خطر تشي تتغرق تفهم صافي دير الذكر اللي سالكون جوري تبع القرار جالس بشوا فيش ماشي خميس تعيش صافي دير يفكت الكوليج ما باش يخدم ما يستخدم صافي ديرو ماشي تبع ضراويش شي الكوليج داك اللي فرنسي تخدم ضرار كاين داك تبع ضراويش داك راه فهم يستمر داك بالك ديال لورا يا نرد زاد الدنيا سي تنقد انكونسيامون juste pour me comprendre. Je suis très conscient. Non, tu n'es pas conscient. Si tu es conscient, باش يدينيض خاطئ باش يدينيض باللي اركاز الشياعي اللي سال القرايه استخدم الحجاب الور كو الشيعي انا كلش باش يستخدم الحجاب الور يخدم يما تخدم دوك شغل راهي سي انكونسيون باسكو شغل Tu juges les gens alors que tu ne les connais pas. Tu juges les gens, tu ne les connais pas. Tu as pris un exemple où existait là. Parce que je t'ai dit, je fais l'exemple, la Guinée. Je suis vraiment désolé. Je suis désolé. Parce que vous voulez chialer les sartbos, le collège, ou tu تجرب واحد الكوليج. زواني بيتقارب كي يدي باسيدي نروح نوالدنا على كويه. وكي على فوكي. كاين تروحوا على كينيا. اسمي لك تمر ما بغيت تروح على الكوليج. يتروح هذا الكوليج يدي صار دشينا. اهدر في مالك مو تروح هذا جينيراسيون كون يحصلونك دابا ما فيا ما فيا باسكو ما ممكن عذاب ديالك à ton nom personnel. اللعيبات كي سون ريسبونسابل تروحوا تسوالين دريسين داخل الكوليج الصيف دريسين داخل الكوليج ميمي تروحوا ميمي تروحوا ناس ما كيثورا تيحط كوزني قد تمقار 70 80 سي حجاب يوصاروا بزرا بلي شعاي تمس كار تمس داخل خامن النسان باسكو دينا باش كيكون كيمشي انت قلت خير شويه تمر لنا اسكو بوزي كيسيون اني الحجاب يكفريني الديفلوبمون دو لا كابيليا يفريني ديجا يفريني ويتقرا في الفكيه انت يفريني قناعيه بلي الحجاب يفريني ماشي ديفلوبي حجاب ماشي ديفلوبي لا كابيلي حجاب جو مون فو ماشي ديفلوبي الحجاب يمكن يجمس سكي مانتيريس كومون الحجاب الى يفريني ديجا دراسيني ارجع ريبوند صافي دير الحجاب باش تفهم حاجه شي ماشي كفريني الحجاب باكينيا تروح كيفاش تكتكس الحجاب تروح هكا ولا انتيليكتوال القبيل كتسترا كالميس استفرالني سير يغالو ريسك دايره وي الحجاب يتفريني لو ديفلوبمون دو لا كابيليا يتفريني السيرفو دي بونسور كابيل وي شوي داكور سي ان بروبليم دون لا كابيليا لا اسمح لي نقدر نويوتي اكدنا 100 حيوت الحاجه سياس دميه السب والساعه تروح غالي ممكن لي بروستيتيسيون لا بروستيتيسيون تفتي كذا لانس الحجاب يسطاس الحجاب ما الحجاب جوست الحجاب لا بروستيتيسيون عندها يبلوكي لو ديفلوبمون دو لا كابيليا ريبون ا ما كيستيون الي سامبل Bien sûr. La prostitution où est-ce qu'elle a freiné le développement de la Kabylie? Bien sûr, déjà, il développe Arjo. Il fait دي كلش déjà il fait دي مخيس. تقضي déjà تبوزا لا كيستيون تقضي ركزات ديالنا في راس 4 ياوين مثلا ديجا كان كتفريني ديجا كتشيني تورط دي ثمرت القبيل راني ذا قبيلي غير ند 4 حاجات ثاني قالت مطوطيس بلاتح لا ديالنا اوتوريزيمان ديال لا ميني ما تخلق ارجع با ليفري فاميل الجزائر الى الزوجه الاولى الزوجه الثانيه الزوجه الثالثه الزوجه الرابعه ليفري فاميل الجزائر اكحب معليش تاخذ دي زيكزومبل قصبح تاخذ دي زيكزومبل قصبحهم بزيستارا ايش كشحال قال انت يا ولدي ليفري فاميل الجزائر ارستيني وصغيره وش مون فوق الجزائر كادرات تقضي تقضي تقرير ادمنستراسيون الجزائريين تعيشين الى فريني لو ديفلوبمون دو لا كابيلي غامي سمور يعني ذا الاسلام يفريني تزيد كشيني يولنا يفريني ولا غيش دونك كان يفريني كلش كان يون يدير انت مطوط نيك مطوطيس دي ثمور في القبيل اريت دو ديانا كاسماون اسمع راك سيتيريسماون كون ما اريت دو ديانا بورت مش تزريض فوينك تزريض بلي صحيني تقارب اني يد نكي روح الدمارين ولا حاجه كان نروح هذا الدمارين كان نروح ادن السريه والنظام انيوا ادناوي امر صديق يحيى فقار ادناوي وكان بيسكو لانك الصباح يبغى ديريا دونك pour تسوي ثلاث دي زيكزومبل يعني ونكزيست قيمه دون لو سوجي ان اذا الاسلام يفريني لو ديفلوبمون دو لا كابيليا اذا الحجاب يفريني لو ديفلوبمون سي انكرويابل لو ولاديهم
ثاني مثلا تنسولي حكيت l'islam il a dit chez cité notre culture هي بنيون بون وكاني هي بنقوس هي بنقوس بون غنبلوكي وكذا عني بون هادشي هي بنقوس alors il existe c'est une réalité absolue ok حاجه بالديفلوبمي لي كوميرسون كي فون لي توني ميز Hamid Hamidini في الحجاب a développé que le commerce qui vend les tenues ميز il est développé la culture non il développé يخشمن قال développement أني بون وقع وقزميرة ديالي نسيت نسالي نسالي كيما مثلا هي ميساكي دورا نسالي ميسي دورا زري على خويا ماس هذا ونس تفقد السوجي كيروح ارواني ذا غير كاعني انا كل سوجيك نومن باللي خدش من مره دون نابورت كل سوجي يا سوجي بيان بريسي قيم تسز داخل الزوف لك مثلا الزول مثلا الزول يا حبيبي الزول صافا طري بيان يعني تبغى السوجي يا ساكيد العاليت مليح على معنى إلا قاس نديباتيت دون لي ريغل دو لار سا في دير سي تان ديبا كي ماشي كتغاد تسعو الحق نا يونا دي يسعو الحق وزمير غير دانفونتي دو نيستوار جوست باش يتقنع الور كو سي ني با فري ديت مورت القبيل ولش وليك ساعه 4 رقالات سي امبوسيبل الحق بابي سير كاز العالي ماشي نيك ماشي نو ماشي بيض فوالا الحق بابيس فوالا من الحق فوالا صحيح دونك مثلا يصب الناس مثلا يصب الناس يبارك ربي على كل حال قشش العليم تنميرت وكدي ريبون ديالي يعني لا ريبونس يقول من مستنيض الحجاب اسكو يفريني الديفلوبمون دو لا كابيلي صحيح ماشي سوا يفريني تغماينو ينغثو ذرف تقفيليت داكور ديفلوبيت ثمطوس ما راه تسواليا يتشبح سلفسينس انت قبايليت ناقص الحجاب صافي دير داكشي اللي ثورات الشبح حقيقي طليض كي داير الحجاب مستمر العناية مستمر نعم أنا ذا الحجاب يدفريني والله كبير مي أمك سكني دمك زرك دينا حاجة زمراك دينا غني كي تورا إنك كيني زمرات خما كذا اللي غادي يهنيا باش دينا هذا اللي غادي يهنيا مي أسكو زمر غير ريالمون هذا اللي غادي يهنيا كالا كيستيو ريبونديت فلاس ذا شو تقبايليت السين غير ريبونديت كتشيني تقبايليت سانغطاس تمواليوين وكنا دينا تقبايليت ساعطس العوايد نت تقبايليت وكنا تكمل تقبايليت نسال لبسن تقبايليت لا غنسالي تملح لبسينا غير غاد ناوي لبس العربي سعوديك ذا شو واش تملح لبسه العربي سعوديك وكنا تيدنارنو نكوني يلاه كرتولنا تبوزا لا كيسيون باش تموت ايوا ما تكشملا في الرعب دي شو كرسا وكتشما غير هذاك العاب ذا شو يلسا اما انا غير يداوينا جديد غير الثقافيين والكيني تعاود لا كيسيون كي تعاود غير دوزيام فوا شاش كشم العاب ما يقول جديد شي كرسا tu préfères كشيني وين يتلسون ثنا يتلسون ميني جي با دفنا كي مرنيس tu préfères كشيني تشتري تغلي سروالتيس وخدني غير العاب ذا يلس تغلي سروالتيس لا تلس ميني جيب الشغري هي يتطفى للشوجي كيسقارن الحجاب والتطفض للشوجي النظام نسعى لاروب كابيل نسعى لبسان التقفيلي تحريث لاصل انيذا لاروب كابيل اديفلوبي لا كابيلي ديث موالينس تشبح ديث موالينس تشبح تفهم تستقبيلي صافي دير تطبيب تيك تروحون للجين تطبيق تروحون للجين الخدمه صافي دير elle n'a pas développé la Kabylie صافي دير لافوكاتيك تروحون للجين الخدمه elle n'a pas développé لافوكاتنيك تسولسونك لا تونيني تبركان سبيسيالي لي زافوكا elle n'a pas développé حاشاتينيك تسولسونك تاع الدور ثانيه يك ديفلوبين ميستمر في العنايه ماشي ديفلوبمون يثوال يقول دي سلا اما تروح سلاح يجاب واش ديفلوبي اما تروح دورت القبير داش ديفلوبي زيني كلاندا زيني كلاندا كاع ميستوار ايني كلاندا
ذو قيد الصح صحيح ماشي دايني قلندقيا قرنا كيروميين لا بي نو في با لو موان مي اي غير اي تكسوز كاينين لفسينو داويض لفسينك انا وي كيكسن كيش بيرسونيلمون كيتشني وي كيكسن لبسينك كسناس بسيكولوجيك نو وي كيكسن لبسينك كشمنات شغل نسوس ويكيكسن اسكو ما كيستوالي سب ويكيكسن لبسيني كيكتشيني اسكو كشي تسرسو داك ندور دو عمل اكدنا نواتيكس اسكو تسرسو داك ندور دو عمل سمحي اكدنا نواتيكس ليكسن هاتري صلام لي صلام وغيسميها راه نرسكا اسكو كشي تسرسو داك ندور دو عمل الا كيستو يويلي سامبل ميسبورت اسكو تسرسو داك ندور دو عمل وتسلسو غير باسكو ماشي دونك ني تا با اوبليجي وين يتيرسان سي ان شوا بيرسونيل وين يجلس انا نقدر دوامام سي ان شوا بيرسونيل ويتهضر في لي شوا بيرسونيل اما راه نهضر في لي ديفلوبمون دان بيي نهضر اون جينيرال وتصرو حري تساوي دي زيكزومبل تكون دور ناغو 10 ناغو كيلو يتصرو حري تيجا ميستمورت اويد ان نيفو اما كي راه نديفلوبي ثمورتنا اما كي راه نشيخ الجماعه دو كوتي الاسلام دو كوتي الحجاب دو كوتي ونكونسونطريت في الديفلوبمون باسكو لان لي جون مساكين خدمنا راه لان لي جون بغا نجوز بجنا راه لا العباد مساكين سعينا راه خمل لا العباد مساكين سعينا راه خدمه وسعينا راه سورديا وسعينا راه كرا تاكي غورين كيني وكاين قرن الديفلوبمون دان بيي ناخذ اون سوسيتي لو كنا ركز علينا كتخميم داكشي اللي نميزيت 1000 فوا فهمتي نميزيت معاك جاك كفا دواليك جات فوق هاوي نميزيت 1000 فوا نفد لا باز نبينك هذا قرض نبينك يضارو نركل اشورث انه الحقاله اشورث انه بيضاره ونصور غورسا ساكين اقارويس يكاد سي شيخ الجامعه سي الاسلام من بعد نكوني وذا ازرم سقارو حقا باش تعرفها اش حق عمرك عليك سون زاد ديسكاسيون اش حق عمرك ايوا شو داكور سي اون كيستيون بيرسونيل يتقرر صافي دير شنو يفيك وينك سعان 18 ولا 19 يلدي تحانوت يفيك واش تحانوت نو بو امبورت يجنز يدغاغن يفيك لا غير واش هما يفيك واش هو يف وين يخدم التحانوت الاسلام كيف فرينينا ونخدم على الريال جيتو دونك اسكو يفيك وينك سعان باش لا جنسني يلدي لا بازي كاد اغمين ولا بازي كاد سي الاسلام لو كاين كثير مسقارو ثرويض جحنطي وكني هذا يدار هذه انا ديال ربي يشوفها شويه اكثر ثرويض سي بور سا جو نا با بيزوان دوفرير ان كوميرس العابد يقنحفن يكتوث المسكين يتوث ربو يتوث الجيب وينا وريطاليا راه الاسلام شيخ الجماعه هذه يروح يسعى شي طو حد يرضي سورديا هذه يروح هذه يلدي تحانش باش هذه يعكش شمس ودي يعكش لا فاميس خشيني غيتقارض باللي الاسلام كيفريني هذيك وقرو تقول لا غروه هذه المخ وي سي سكو جو مي سوي دي اوسي سي سكو جو مي سوي دي لوزا حمل هذا شاذي المخ هذه عمار المخ ويسيد غميره ذا الماء ويدون فيد وي بادوري يتشور الاسلام يتشور شويخ الجماعه يتشور قريه كيما سبورت ايش ميكسكوز ما ناقدش خاطر ماذا قال شيخ الجماعه يبلوكي ماذا قال شيخ الجماعه نو تهضر ديك الصباح الاسلام يخمك ماذا قال ثورا مر الانتيليكتواليزم يتساعد يحش الشيخ الجماعه يقول كوريك سي طريقه هضريت في الديفلوبمون تمورتي كيما سبورت هكذا قرا ديفلوبمون تمورت بروبليم ينس الاسلامي غيكراسي هات زغير مرة النيفو انتيليكتوالي كيقيم تنسربت شني شو اش فغيول تنسرب تعرقد ولا شو كنت ترضى سمحي لي شو تبغى شنو ديفلوبمون تمورت امكان فيني شو زعما لا سوليسيون كومونسي ديجا لا كرياسيون دي اسوسياسيون a commencé déjà oui ديك لي زيتود ديالي اللي تروح انا لكان فرنسا نخدم كوليكتيف ندرس نخدم باغ اكزومبل دي زاتيستاسيون ديبرجمون اني تبردين كثن تاخد لي فيزا 160 مليون باش نروح انا لفرنسا دونك 160 مليون زعما نانفيستين دون ان كوميرس يجمعكني سواردين شاكاني باش نداوي العباد باش نعيوث الدواوي اكسيتيرا زعما نخدم اون بولي كلينيك زعما نخدم كلينيك تاع مقرانت وزن الماتيريال اكسيتيرا
هضريت فاش تاكيا هضريت في لي كوميرس اللي توالدين هضريت في كاع ما يلها مي تدو فارا تهضر في الاسود فيه سي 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 ايمي دولي لا بروميير فراز الدنيا تنضي داك مثلا زريغ الشوشي امك الاسلام يفري الديفلوبمون دو لا كابيل دوك تعلموا دوك تعلموا امك افراك ديمينيتي روحك كلش مي تكشما وفا كنت تهضر في لا ريليجيون ذا شويه فرازين كمورث يهضر في لا ريليجيون تقبايلي وي وي في لا كولتور كابيل سي سا وي كان وي سي سا كنت تهضر في الحجاب غير الحجاب لا انت داير في الحجاب انت داير الحجاب يمكن غاز امشي الحجاب يفريني لا كابيليا دونك نكون هذه غير نكي لو سوجي قيمه قال السوجي امك الاسلام يفريني الديفلوبمون دو لا كابيليا ومن بعد سكر قولاي ديالين جي لامبرسيون vous avez quelque chose contre l'islam c'est quelque chose de personnel tu as quelque chose contre l'islam va régler ce problème avec l'islam. Mais la Kabylie, elle a besoin de développement, elle a besoin d'être développée, elle a besoin, les jeunes مساكيت اللي قدنا في الدار وارسن اللي عباد ثلاث اذنان اللي عباد هلكان وعباد حوايج ندي زوبيراسيون على ليترونجي وليا نساوي ليترونجي ندخل من بولي كلينيك ديال تموت ندخل من كلينيك ندير تصور صوانيين الصور ديني جماعه منا وليا ديفلوبين لي كوميرسانس نروزين نخدم انا كل كانيو تاكي ثلاثه تستكون اخدم اللي كان يتوالى قبيلي انت تسكر ماشي الشيخ الجماعه ماشي الاسلام ديروا قبيلي انت تسكر بصح صافي اظن الكونفيونس ولا كون شتاكي انا ودي انا ودي طاكينا شتاكي هذا رزنت هذوك ليني ذنكنيا العبد ريح حوايج راه هذه طلب تفني صور دينا ديروا حاتني قمرنا واش راه يخدم سيسن ومن بعد طرست ذوك لينيا سي كوم سا صافي دونك فقنا بيان سور فقنا شحال هي الاثنين تباريبارين ام كرا غرزنا غفضون هات توري تخرس الشيخ الجماعي تخرس الاسلام يغير الحكومه ام كغفضون غفضون نعاود الاقتصاد donc كيف تكشم la politique est morte donc le sujet n'est pas la politique le sujet n'est pas l'état le sujet n'est pas autre chose le sujet امك الاسلام الى فريني le développement de la Kabylie صافي ثوار ضيد شي ديوالي لا ميد الاسلام ام كيفريني الاسلام وي تبغى قال السوجي كيجوغ باسكو لي سوجي اي خاطر وقال السوجي ميستمر روح تعطيك خدم لي اللايف خدم سور ديفير سوجي روح ترد تخدم اللايف كينيا الساكينيا يفو ريسبكتي لو لايف يفو ريسبكتي لو ديبا كيف السوجي في السوجي عندي تكشمض تفاضل السوجي مي تكشم على السوجي عندك نيس فاض اترول توجور يدوال طمي ذا كان ربي ما تزرد شي تقارض والله ما تزرد شي تقارض اكتب لا بروف اني يد شد النيض فكيد ليكزومبل كي فراغ السوجي شفيها مليح يا ثاني روح هات اكدي سنولفو يوثر حاجه اولادي شغل ما كان الصح يمكن نغسيت نرجع نسي با كوا بون سمح جو ريميرسي بوكو غادي نسالي مثلنا غادي نسالي ثميله ابراكي تسالي عليوت ابرا تسالي وانا نرندا نسبع العباده ديالي السوان هي هذيك الرقيه ازلف لك ازلف لما ثميله الو وثميله ازول ثميله ولا شي تسد نسالي موسى عليوت أنا سالي موسى عليوات سي ان كرون فان زيك يتابع في المير سيستم قرانت نظر موسى عليوات ما يريد نعاد نسالي والنظام ثميلة ودس الغرض شي ولاش الصوت الو ازوف لك يا موسى كيف لا لون ازوف لك الطريق ازوف لك سياق دوك شويه سياز دمان مي لايف كي دخل واقيلا سندير لي واقيلا سياز شويه تو لان الشغل لان ويد يسعى نجحاق لان ويد يسعى نجحاق لان ويد ثلاث كوم تو الموند يمكن يساول ديالو قشيش سندير اللي تخم داك اللايف ني وين في كاس الحق ذيني في كاس الحقيقه شي فازي هاك دينايا ونيك دينا كني يفاد يخدم ماني الفاج كيل فين شني فهمت ابتيتي شال يمكنني اكدينيغ فاغ خدمه غير فين فاغ خدمه غير فين اكرون دي شال فاغ خدمه 1 مليون د كوشون فاغ خدمه دي زيلفاج مقارن مليح هكا داكور فازي بار كونتر l'islam il va me freiner
يتاجر خدمة الشغل دونك ماذا قال الخدمة إمكانية خدمة الشغل est-ce que ça contribue à l'économie de la Kabylie خاطي وقيستان c'est un simple exemple après il de répondre répondez après tu vas ضربة النظام d'accord est-ce que la contribution à la Kabylie juste ذا حلوف نيغايد ça fait partie ودني على الواقي d'accord l'économie est-ce que حلوف c'est important et le développement de la Kabylie c'est important d'accord ce qui veut dire يزمر ديال اكسوم باسكو اكسوم تورادي تمرت 120,000 نا 150,000 في الكيلو يزمر ديالو راجو تفوق تزمر دونك يزمر ديالو في سيتا ديال اكسوم غرميا ديال اكسوم النظام لا كابيلي وذي يعاون للديفلوبمون سوسيال دو لا كابيلي الشغل سبيسيالمون ذا حلوف هكدينا غير سبيسيالمون ذا حلوف باسكو نزمر نيكسبورتي أحلوف يسهل لي الخدمة بارابور وزقر وغدمية كتقارو يسهل سي فاسيل افير il peut contribuer à l'exportation il peut contribuer à le développement وقلنا c'était juste un ce qui veut dire au fait أخشوم النظام نا autre chose ne peut pas contribuer ذا حلوف ني كان أحلوف رعبد يبغان العاب يبغى يخدم الكوميرس سوا ديال ربحي صور ديالنا ذي يعاون لا كوميونيتي نس يخدم حلوف سان مارش با اثيكسل يغال يخدم اوتر شوز سيناريو معلم يسال روزين اون باراليل يخدم تيسيتا يخدميت فوكسوم يخدم ذا عني في تيسقارن في يفكيا السيناريو معلم النظام il importe de la viande surgelée il a fait fortune et au même temps dernier الشعب تشان اكسوم سيرجولي تشان قدنتي دمسكي تشان اكسوم دونك خنويا لو ديفلوبمون دو لا كابيلي ذا حلوف فقد الشراب خاطي الطريق سديد شو ناس il va contribuer يقدني غير دوينا غير لا باز ليكونومي لا كابيلي ناس سي ان بوين يقدني غير دوينا إذ كلش هكذا النقطة l'islam, en quelque sorte, il n'a pas freiné le développement de la Kabylie directement. Il l'a freiné indirectement. La base, pour freiner le développement de la Kabylie, c'est l'éducation. L'éducation est freinée. Mais chez l'islam, directement. L'islam, c'est un facteur. C'est juste, comme je disais, il venait à l'éducation. ما تصغرت يغرى avec une bonne éducation ذينا أديفان après اللي فروي l'éducation ونكوني اللي فروي l'éducation ينغرى الجزائر هذا واش بنت هذا اللي فروي نسن داش يطرنا كثولا داش اللي فروي إني ديفلوبيت أكدينا شو اللي فروي العباد ديبريمينوك باسكو لو نيفو انتيليكتويال وليش و ليدوكاسيون نيفو ديدوكاسيون يصوب مليح وليش دونك ما تتفضل ان انجينيور يغرى سميت في انجينيور هذا يروح هذا يخمم فيزا ديتود هذا يوضع فرنسا إلي با يسعى نيفو دانجينيور ذاكي دونك إذا كاع تزرد باللي النيفو ديتود يصوب مليح الجزائر قارنس ليكيفالونس يسقارن فوالا إذا قاد يخدم ليكيفالونس دونك لا تونيزيا لو ماروك لا ليبيا لان ميم في موراي بركانن مشكله دورنا ذاكيني خدمنا كل ليكيفالونس ماشي حاجه الجزائر بيان سور وكينا هكذا تنهضر في لا كابيلي دونك كسيت وكيا سا ريان افوار افيك لا كابيلي ايوا سا ريان افوار même la Kabylie, ça fait partie. Oui, mais ce qui est de Kenya, Anida, Ayagi bloqué, ça mort le Qbayr, à savoir que, oui, les qui fait de Hadarda Kathura, des mours, c'est le tabat des juniors, des avocats, etc. Et donc, il ne faut pas minimiser. La médecine, dernièrement, كان قشيش نموت خدمة لا كان يوتني قريب يثمغاني الجزائر
لو كان ما يا تشد مش ياخذ ناس تموس دين كان رعنايك دونك رعنايك يا أموس رعنايك يا أموس رعنايك انا قيم فاز قل سوجي قيم قل سوجي قيم غير أمث سوجي ما الإسلام هضر نو نو هضر خطأ أجا خطأ الديفلوبمون تقيم راجل سوجي تقيم راجل سوجي لو كنت قيمة ديال ديفلوبمون الشويشة هاك تفهم حاجة كنت قيمة ديال الشويشة الدنيا وي إصوار ديال اللي كان يعطي نجمع نخدم لا كلينيك ديال تمور تديفلوبي لا كابيليا وي ارجو شوي داكور يديك باش مي اكتب نجمع ناس لا كان يعطي ورقاز قريب يثنغان ديال تمور نو ارجو ثوان ميسا ادنو غادا انقيمي لا كابيليا ديك ونصفارني ورناو نسي لو ماشي sujet الند posa de la question أمش l'islam a freiné le développement de la Kabylie انتيني ني غايد l'islam ماشي الاسلام تيفريني ديريكتومون الا فريني انديريكتومون امتي تيفريني انديريكتومون موداك ليكزومبل نبونا ليكسبلوات ودي غادي خميل فان سيتي جوست ان بتي بوين ابري لو مشى ديني لا كوز برينسيبال سي ليدوكاسيون لاكوج لاكوج تهضرها في لا كابيل نو ماشي لا كل كان ليدوكاسيون كو خام داغني كيف l'éducation en général l'éducation en ميرسي général فوالا après l'islamaki امشي تسكي l'islamaki ما يدي خدمة نيكول لاكود نسعى وزراران كيدين نعيمة ودنا نعيتو ما تصعود ديني المخيخ ما تصعود الإسلامي المخيخ il va te freiner sur certaines choses وتزمير ضارة غتخدمو كلش صافي دير تديفلوبي ام تقسيطاكي انفنو لوبيتال على بلاص الجامع ما تطفض لا ماجوريتي يتخمم الاسلام المخنسن باسكو ليدوكاسيون لاكود تخشماك الدين المخيخ تخشماك الاسلام المخيخ اوتوماتيكمون ذا الجامع اذا مزورو ولا لوبيتال باسكو الجامع ني داخل ما تطفض وين مشى ديال تخشمس لا رجل كاع المخيس صافي دير عربي يغلب لوبيتال دونك الا كان كوماسي قبلي الجامع ابرا نادي شي دو لا كونتراديكسيون خاطئ ماشي دون لا شي دو لا كونتراديكسيون نروح نسقسي روليجيو ارديني الجامع الى مزورو ولا لوبيتال هذا هو شاع ديالي دونك العباد ذوك ساعه نسوق شويه ثقيل المخنسن باسكو ليكول مي دغران يماوداني توس شمنا ثقال المخنا دينا كاع المخنا شي دو لا كونتراديكسيون قصباح اشو لا كونتراديكسيون ني كومون كساس في شيخ الجماعه قنع عبدنا الشيخ الكولجي قنع هذه ابن الجامع شو زمار ضرت قنع باللي هذه ابن الكلينيك راي ديني غير باسكو ثقين بوتي دقوسمين لان مشطوح زين اي بورتون تصنض الشغل كي لا بسيكولوجي اي بورتون كوفني غير الجامع اي بورتون غتصل القبائل لا بلو غروند بار القبائل وفني نار الجامع مستمر دونك نتوي دون لا كونتراديكسيون ثورة رجال ميسان ثورة ما نقيمك سوجي ياكي إوار شوية باسكو لان الشوا نظن إذا قنا الدون تسكي شوية لا بوليتيك تسكي شوية ليطا ونزميرا نقيمك سوجي ياكي كان وحدس أمس الإسلام أفريني لو ديفلوبمون إلا كابيل خلال الشهاد إقلانا كوتي ونزميرا نقيمو نيدا نسدو يالا ونزميرا نقيمو نيدا نسدو يالا سي با بوسيبل نزمير دارا دينير نزمر مستمرت نزمر مالك تزمر دارا انك زمر غاديك شغل الحكومه كوتي هذيك شغل الاسلام كوتي وراح تخدم مع بروجي اكني خدمن دي ميليي دو كابيل وي زمرض مي ابسولوت بوكو دو ديفيكولتي اسعاني ديفيكولتي ويديك قلدين تيحونا ويديك اسعاني كوميرس لا شروف في عميناريه الشروف في عميناريه ايتي ديوثورا لي بار اقدمو دا ان اكزومبل مي تقارض ايه ليكزومبل اقدمو دا ليكزومبل ميقدني ونزميرارا انطف كان يقولني لا كابيني قال لي سلامني باسكو ناقلان لي فاكتور نظن خيلا اقدمو دا ليكزومبل الو واش الغايت حصايد شي سلايد ان سامبل اكزومبل ربراب يبود une machine unique au monde انت تيفينونسي بيان سور لي انفستيسمون يتدخل من سي فريمني سنتا يفينونسي دي انجينيور اي تو
خدمن دون ماشين اونيك او موند تفلتري يمن يبوتيد باش تيانستالي غورنا يبلوكي ناس وهنا الجنة تيانستالي. يقدر يبوندي دونك ريبونديد اطاس العباد اللي قلتي ماشي نعرف مصر انت تدور خدمن يسنت سيدي سامبل سي مش تطح كان كي بيرسونيل دروزينات كو خدم الروزينات دي تموت برا باكيتو باروش ابراهيم وكي سنا كتورنا ابراهيم وكي زيد وكي مره الروزينات اللي يقول لي كروس ماشين ستارين تنقيت مرت يعني تدون التربيه خدم التربيه شي دون لا كونتراديكسيون encore une autre fois. Dès le début, l'islam, c'est pas directement l'islam. La question est posée. L'islam, il يتكشطوح ما يدي امشي تتفاهم مع موني غانا دي خميل فانا في بالوكيت وي سي فري مي لا يا ميست مورت نو تي ليميت با يرفع نو تي ليميت با يرفع si tu te limites à يرفع ça veut dire c'est de la provocation. Non, attends, limiter à l'islam كاينين هاد ماشي الاسلام. Non, ماشي الاسلام يرف et l'islam ce sont deux choses différentes. Si tu te limites à la commercialisation du cochon, c'est de la provocation. العبد يبغى يخدم كوميرس السيناريو قارنس اعراف ابراقن تمورتي وجه لو سالو اعراف ابراقن زاد شحال لي كوميرسي كخدم دي ثمورت ولاش دا شوك خدم مارا دي ثمورت ارمي دا سميت يوفا اينك دون التربيه وكاين يخدم الوزين يبغى يخدم الوزين وحلو في كومانس تنقردو النيف وقيت قرضه كاكيه وقيت تساوي متيد مره ستانيك زوب شعور ما كان وقيت ورا جو نسي با جو نسي با دا شو هذه كاك ديبوزين لا كيستيون كاك ديبوزين اويت ذا شو تبغيض دينيض سي الديفلوبمون لا كابيلي ذا شو مديد اكزاكتومون ليكسبليكاسيون الديفلوبمون هاكي تبغيض دينيض ذا شو في اكزاكتومون اسكو اقدر ريبوندر تو سويت انتبع لي طراس قولك خدم لي كوميرس انا نخدم لي كوميرس انتبع لي طراس قولك خدم لي زاسوسياسيون نروح نخدم لي زاسوسياسيون انتبع ويديك شغل كلش مش شغل هذا الاسلام حتى لو ديفلوبمون دو لا كابيليا نشغل يصور دينين نجمع كني ثورا اللي كاتني باش واحد نسوي لها بلا تداوين داكينيا يصور دينا نجمع ونخدم ان اوبيتال دي ثمورت باش نروح نخدم باسكو انا هذيك خدمت دي كلينيك دي ثمورت الحكومه وسنت فرينا وسنت بلوكيرا نريدو الاسلام ما كاينين الشيخ الجماعه ثني بلوكيرا في لا كونستركسيون دون كلينيك كوم بارازار خونوي بارازار كوم بارازار ثم شي تنوي تاع الدايره حلوف نوري تاع الدايره لوزين نوري تاع الدايره الحجاب كان يفلقك من الحجاب وك الشيخ الجماعه ذراك دي الحجاب كاينين نيردو اكو الحجاب كاينين جينيرال كادر جينيرال أصل دي الديبل نايد ماشي الإسلام يتفرينين نايد الإسلام سي جوست ان بوتي تروك هكا كاع غوش ضرواتيك تفريني كاكي ماشي حاجه نايد ذا شو تفرينين ذا ليدوكاسيون يتفرينين ماشي ذا الكوميرس ماشي ذا ليدوكاسيون انوي كي جوكين دريا خميس تمورت ما تشوف تديك تضرك تشيني اللي بوري غراره يما وث غراره ثنفغ دغريا اللي يقول قفير مره يخدم لي كوميرس دي ثمورت يخدم لي زاسوسياسيون دي ثمورت اما ولا نسن لا بلوبار وغارين راه mais ils ont sacrifié leur vie باش تغرن الدريان سنه السقيفاند اونتر بارونتيز تفكا يون قارن السعيد دي ثمورتي السعيد اما ولاني باباس مسكين معذور يما سيتني دي السكران بابا تسنسر قلت تزمرت السقينيا يفقد السيتان انتيليكتوال تفهم لي دم يستمر دونك نم بارلو با ديدوكاسيون يتقرر الاسلام يغدى ربان الدريانا ما الا كشيني الدريا تربى يكتب الاسلام سي تشون شوز ميك الدريا والدريا كوهين دريا كويض وثني ضرب الاسلام مستمر ربانتن اما وجان داينا رتفكض يوراويك على ذاك تفكن بيا فهماش الفيضة الدنيا نايد ودنيار ديال ديبي نايد ديك الدنيا الاسلام ماشي الاسلام يتفرينين نايد الاسلام سي جوست ان بتي تروك ماشي الاسلام نايد ليدوكاسيون سمح لي ريك تسمعي نوبل جاي بوزا جوست une question اكتفا جوست une petite question simple اني دا طونا فيها شحال بلوكي الصباح باسكو تطيح لي تقول هضره يا طونا فيها شحال بلوكي
بتيتر 5 6 بالك 10 وصغيره 11 لاعب هذه بلوكي صار تقول الهضره اسكو دين سر من ويكيا اسكو ترسون الحجاب ويكيا اسكو الشويخ الجماعه ويكيا الرقبير النغ فما 11 لاعب هذه دي صار نقول الهضره الصباح اثر ميم سيد علي مديري قراسن بوركوا لي غرومو تفهم ضيد المستموت دونك ماشي الاسلام لا الشيخ الجماعي يبلوكي فرين ديفلوبمون لا كابيل جايبه ذا كيني هاثنا وين كاينين برك قدام ديبا باسكو tu n'es pas d'accord يدسن وقت تخسر نقول الهضره باسكو لو نيفو انتيليكتويل نسن اللي طريبه واستفكي ضرر الحق وليو دي ديفلوبي الا هذاك دي تخسر ديال الهضره هاتسا دي لو ديبو اكدني الطريق ني غايد كل شيء كدي ليدوكاسيون اما كما ولا نمي لاكو ليدوكاسيون اللي تربين ثموث دونك ماشي الاسلام اللي تربين ثموث ماشي الاسلام ارجو فيرا نفهم ابراي ما نوض ليدوكاسيون الا كود الكوليج كيستقارو انكس لا كيستقارن ليدوكاسيون ريليجيوز ماذا الاسلام ماذا البوديزم ما وين فانا خويا هذه غير الدين هذه لين ديزيكول ريليجيوز مي غادي يروح هذه غير دينامي الا كول مكادين ليكول ناسيونال مكاتي تسحمط هنا تروح هذا تغرض لا سيونس تغرض لي لونغ تغرض اين انا نوك لا ريليجيون يعني خموس شنو العباد اكتكايون ثاني اكزومبل اكتكايون ثاني اكزومبل تريسم مخلوف ربحي نغرفق بن يدير je me permets de les citer parce que je les salue غران ذي ثموث اثناء ذاكي ذا الطبات مقارنة تعاونن الرقبير غران استعرف ذي ثموث قولن دار كي خدمه ليكيفالونس الساكن يطفن دي بوست تريز امبورطون الساكن دوار ندير الرقبير تعاونتن الراجل خويا ده الضرارة إنا بريتي سبا إلا بريتي l'éducation algérienne abrutit les abrutis mais il n'abrutit pas les intellectuels il y avait une conscience ناقص يعني ما ولنس نتعاون نفير اللي زابريتيس با ننسولت با il faut pas c'est pas respecter الدنيا vas-y تفهم يون الشغل في ادون طف دون ان بي ديفلوبي عندي ثلاث قرايات الهاغي تو نزمر دناوي العباد ذينا يكون اثني دناوي اللي كل الجيريان هذه شوين 100% يا ترك الدنيا كتبورت الجزائري غرانا مستحي هو يفو ميكوتي غران ذي ثمورت وقضان دار ذاك خما ليكيفالونيا ربح ليكيفالونيا افيك مونسيون السيكو فاند الطباء هي تقرف شنو يكون دار ذا ثمورت يفو يشوي كومون سا يفو يشوي كومون يفو يشوي هكدينا حيت تفهم ضيدك الصباح ماشي دون لا كونترديكسيون اموس لا عنايا ستاوي كان ديجا دي الديبو ثنيق ليكيفالونس مادنا وضر ذاكي مادنا غوردي وي ما تشحش الجزائر عاد نهضر في لاكابيلي ويا نحوار هذه سنسلانه ولا شي تشغل نسن ميلو تبغي دار تهضر في ذاك النظام باسكو سي با بروبر على كابيليا سي بروبر ا بليزيور بيي دونك يتكلم شي شيء كتعوج غير كينيا عاد نهضر كان ثلاث كمل كان في لاكابيليا قلنا برويا كيفنا ماشي كيف بريونا ما غتخمم لايف انا ثاني نسدوها ثاني نسد بون يمكن يسمي لي غير لاكول يمكن اسمي اللي غير لاكود الشيخ لاكود يتمصيخ الزهوط ألما نتسروها الميخ كفاني مطول باش كنا نحفظ تصورت أي غر أوليو الشغل اللي أي غر ميم سي تصورتنا اللي يحفظ ني غايد ليدوكاسيون وفي الهارة دي الديبو صافي دير باش كنا تحفظ وقرود هذه غير الحاجه سييثا الى تادا مشادين يقدر يبوندير باش تبروفيا اونكور اون طرفه بيتشي دون لا كونتراديكسيون اللي تبروفيا نريد شورا نفرسيها خشيش هذه يحفظ القران الشغلات فرسي من الغشيه اسنتسي من بلي الاسلامي يكفرين الديفلوبمون دو لا كابيليا ني غاد ماشي الاسلامي تيفرين la mentalité. À Chouar, les mentalités, les musulmans, freinent le développement de la Kabylie. À Chouar, c'est vraiment si minime.
اوفيغ راك كسبنا نايد دي الديبو باللي ماشي د الاسلام يتفرينين نايد دي الديبو ذا ليدوكاسيون يتفرينين. هذا هو شوف دنيا دي الديبو رجو ثنيت ديال الديبي مي لا ديرنيير شوز دنيا ثنيت اشغر راه فورسين نحفظ القران ثنيت فوالا ولا داكور ريبون ديريكت ديريكت اشغر تبع ما خصي منم باللي الاسلام الشيخ الجماع ايغون بيشين الديفلوبمون لا كابيل خاطي يمكن الدنيا راه الشيخ الجماعه تيون بيشين الدنيا ني غايد ما نروح على كول لي زورنيك ننسى يزهوط يثيثي وين باش كنا نحفظ في صورتين اوليو اغصغرن لا سيونس اغصغرن لا فيزيكنا لي ماتيماتيكنا نزران وزاران كذا شو كيونا شو ذا الدومانيس ونكنا كاثن باش كنا نحفظ في صورتين دونك الساقي وين يلحقن اكني يرنا يبود الباك يرني غير لا ميدسين يرني الحق دار ذاكي يخدم اون سبيسياليتي نوزران كيني شي يخدم داك مو قلت قرض ليكزومبل داك تفكي هكاكي سافو دير المخيس يديباسي مليح سافو دير هذاك تفكر هذا دات لي دار دو لا كونتراديكسيون وخذي مارك لا كونتراديكسيون فراك تدينا تو سويت بوز اي كيستيون واتشافل تو سويت اسكو لانت دي زيكول بارتيكولير دينك ثموث دي زيكول بريفي لانت دي زيكول بريفي داكور هو ما فيكش ما تقرض ميكيل مشيت قارنا ليكول فوندامونتال اقدر ريبوندي ريبوندي اشياء ريبوندي الا واش سميت لحظه ليكول بريفي الجزائر نايل عامر السنه يوث 9 اونيكول بريفي اسكو الا واش سميت روحهم ثوالي هذا البروغرام نكور حالا مي جو سوي اون كونتاكت دي جون كي عندي زيكول بريفي دي ثموث ايبا si c'est une école privée agréée par l'État algérien, eh ben, c'est une obligation à faire des cours religieux stars. j'aimerais bien ثنا يدوي هضره كني يظل ادري بيس تسعه اون ايكول بريفي اني دا جامي ثنايد يا اون اوبليغاسيون الصغار لي كواريجي جامي وكي سي مون اكسبيريونس الدنيا سي ليكسبيريونس ليكسبيريونس تاعي سي ديفيرون ça veut dire بويغا كيرو ذا فيغور ليكول بريفي obligatoire à فيغور لي كور ستار c'est une obligation l'école ça veut dire l'état une obligation à الصغار bon bien sûr ماشي سويني لا البروغرام نظنا باراي bien sûr mieux que l'école publique j'ai une question شويه عاقي تروحوا على لونو تنتكسرها وبريجيا تخدم دونك ميم ليكول بريفي يشميتو فيروس فوالا Mais poser la question. Mais la cahier de répondre direct. Répondre direct. D'accord. C'est la même chose que تقرا الصباح mais malheureusement je suis obligé تداوزها مشكل نقولها ديالي خاص تداوزها في يدا مشي تفانا كطبات هكاك تعرف التربيه الاسلاميه مشي تفانا دي زانتيليكتوال دي ثموث القبايل ويلي لا نسموت ويلي لا وي تعيش ندي ثموث وي تعيش ندي ثموث قراره يعني يكون قراره طباء وقراره لي زافوكا وقراره لي زانجينيور رجع اني مشي تكرر اني ترى مشي تكرر التربيه الاسلاميه اكديني مشي تكرر اخويا سمعت هادشي روح تسواني الذهن وتسواني راه ذكي تسواني راه فرنسا مثلا واش مني راه هادشي ظا مي اخويا ماري هادشي ونداكي اخويا ثنا واردين في الدنسواني ماشي ذاكي فرنسا تنسواني ريبوندي داف تاكي هادشي اكدينا مشي تكرر تكدي لازقلي اثاث بوزي ضيتي لا كيسيون كي تيدي لازقلي نهاك دا شوار جمعني صور ديال جماعه عندنا خدمه سي حسن سيدي مليار يتجمعنا باش الصواني لعيبات دي ثمر تبرانيت الور كي زمرنا نخدم كلينيك ندار تصرحون لعيبات نظام تصوانيين دي ثمر ممكن نحكي هكذا ريبوندي
نكون لي زانتيليكتوال نغموس لي زانتيليكتوال نغ سوفور دي كونيريون ندير قارن فين سلم تاكل الشيخ الجماعه فرينا للديفلوبمون دو لا كابيلي تبغى داك الشيني جو بريفير 1000 فوا جو حسيت داك جو بريفير ملي فرك الطريق اجا تشيب جو بريفير 1000 فوا التربيه الاسلاميه غير يصار نقول كلش وجا العبد يدي قارن باللي الاسلام كاع يفرينا للديفلوبمون دو لا كابيلي ناغ الشيخ الجماعه يفرينا للديفلوبمون دو لا كابيلي فهم ضيق جو بريفير 1000 فوا التربيه الاسلاميه بوتيتر راهي الصغاريه جو نسي با كوا بوتيتر تدفع الشيخ جو نسي با كوا مي باش تقنع من القبير مثلا هو ما كاكيا راه تقنع من القبير اش تقارن باللي الشيخ الجماعي كفرين الديفلوبمون دو لا كابيليا وزاد طري الاول ديال العقل ماشي الشيخ الجماعي تيفرنين نيايد ماشي لي مونطاليتي ايبا لي مونطاليتي نيا الاسلامي كفرين لا كابيلي سي لا ميم مونطاليتي كونيك فانا غير قنع باللي الشيخ الجماعي يفرين الديفلوبمون ماشي ذا الشيخ الجماعي تيفرنين ماشي الشيخ الجماعي تيفرنين ماشي الشيخ الجماعي تيفرنين ماشي الاسلامي تيفرنين عايدو لان كيف داود افريمون ليدوكاسيون تيفرنين مو دايد دي زيكزومبل ثمود دي زيكزومبل كوريجي ضيت بوتيتر كوريجي كيد ما بيمكنني ثوي قنجا ويا اديني انا راينس مكيون واش مكيون باسكو لو يدي شي على زانفيتاسيون نجد ويا تهضر شويه مش بزاف اللي دعني كيني معليش نعاود غسكا هو السوجي كي مقر مليح تحمد لا بوليتيك ديال الزمير تقرض وتحمل وي ملي تحمد لا بوليتيك مي نقول دينا حق ربي ما لا بوليتيك الحكومه حق ربي برضه لا بوليتيك القبيله ديك الشمنار ذاكينيا باش ديك القبيله كينيا باللي الشيخ الجماعي فرين الديفلوبمون دو لا كابيليا اني ويقف انا تيمن يا الرجال عباد يقول من الناس تعرف خصيصا صافي ديال يسون فريمون فامي سون فريمون انتيليكتوال ويكيني يعني ذا يرنا كيقار سي فري الحجاب بدي التربيه لا كبيري با اقنع ذاك اللي فرنسا اللي عيبات تدونس الحجاب كاع عمرت دي التربيه فرنسا كم باراز كشموت القبيلي يقول دي الحجاب بدي التربيه لا كبيري وكاين ذي العيبه هذيك كيشمن دو لا فرستراسيون وتورينا فهم الزعف وتورينا تاع حنك التنيه وتورينا تاع الشكوح في النيه كاين يفريتنا العقل دي تروين سي فري دي تروين لا سوسيتي الحجاب باسكو ويلي هيك ولكن فريستري وتورينا تاع الشكوح في النيه تاع القاق تاع ترقوا عندك كاكيا افغاث لي زيديك يا افغاث اكديني غموس ما تبغي دير ريسك غادي اثن ليوني غادي ديالك لحقار ناس قول الساعه مساويه هادي كوبي سالي دويض عطاك صحه غنكمل هاد النص افيك بليزير موسى تنميرتك في القران صحيت تنميرت نول مره ويدي ديورين تنميرت مره ميم سي اون سونطون با سور لي سوجي ناع كال شوز كوم سا مي il y a toujours une entente il y a toujours un débat الا كنحفظ فيه ولا حاجه بلي الديبا سي ان ديبا اني ذا انوث نسفهم ماشي انوث مكان نشعر الحق السجيني لو ديبا قرنس ديال القناعه الا كتقنع هذا العبد دون زان ديبا الزوج ولا مثلا أزول لك سلميد بيان صلايك تربية لا merci tout d'abord ميتك لوكازيون دالك لايف نيليك شوال ضروة ميستمر شوال ضروة دونك ثورة كي تكشما لايف c'est-à-dire ce débat mais qu'est-ce qui bloque le développement de la Kabylie entre la religion entre l'école, la religion et tout ça. خطير en fait les sujets نانك للعباد صافي واحد دوزر ياكيا نثني تعاود ناس الجماعة الشيخ الجماعة بلوكي الديفلوبمون دو لا كابيلي bon c'est une question abrupte c'est-à-dire on peut pas dire بلي الجماعة بلوكين bien sûr quand l'État il gère les mosquées il gère la religion donc العباد زعما فاهمين باللي الجماعة يسعى certaine responsabilité في الديفلوبمون لا سوسيتي باش نقول c'est-à-dire on peut pas poser le problème de cette manière c'est-à-dire est-ce que الجامعة ناض l'école ناض وين أنا. Et pourtant, la question, elle a été posée. Enfin, c'est un constat qui a été certifié. Bon, ils peuvent avoir
leurs propres opinions, chacun peut donner son opinion, mais il faut avoir des arguments. Par exemple, tu vas bloquer le développement de la société kabyle, il y a des arguments. أكيد كشنيا أثن تريد تقنعيت كاين غير نهضر في ليكول ستادير la question de la religion et tout ça qui pour moi c'est une question de conscience personnelle c'est un sujet qui m'appartient pas donc je vais regarder un petit peu sur l'école c'est-à-dire l'école comment l'école elle peut participer au développement à la construction d'une société moderne et civilisée là à la destruction d'une société famille. Donc, tout d'abord, il a toutes les sociétés civilisées, avant d'être civilisées, quelle est l'importance de l'école et les programmes scolaires. C'est-à-dire, nous connaissons c'est-à-dire, l'école, c'est une institution d'État uniquement pour répondre aux conventions internationales, c'est-à-dire pour répondre aux droits de la scolarisation de l'enfant. J'aimerais poser une question, parce que j'allais عندك تصدق. Oui, bien sûr. D'accord. أشمي تفعل القبيلة الورق قرنس تمزق ديال كل. شحال يقموث الناس؟ عطاش يقموث. حكومة كتمزق في ذي كل. OK. Mais finalement, on s'est rendu compte au fait que c'était pas le problème de l'école, c'est le problème du programme de l'école. شو غرض نفقر باللي البروغرام اللي فعلا نفقر برا نتاعك شونجي تاع البروغرام le programme parce que la société algérienne par exemple les régions arabophones ils sont bien dans leur élément, c'est-à-dire l'islam, il est bien. Par exemple, en dehors de la Kabylie. وإذا غادي تحسيس نديرو قبايل نعقلك نسعك اون بار دو ريسبونسابيلتي نعقلك ممكن لا جينيراسيون نعقل تمازيغ ديال الكل نقبل جو درميين سي غاغين وكيت اكسيتيرا باش تعرف كان تمازيغ ديال الكل يحضر الوقت ثاني داف كان تمازيغ ديال الكل اللي طري سامبل ما مون كونستا كان تمازيغ ديال الكل الساكيني مارت كان تمازيغ ديال الكل اون سي روندو كونت زعما ما كان تمازيغ نقدر طري امبورطونت زعما سي لو بروغرام لي ايدوكاتيف ديال لي زيكول. Oui, c'est vrai, mais les meneurs, qui mènent le combat et ce sont des commerçants. L'intention, réellement, ce n'est pas d'introduire l'école algérienne. Par exemple, il y a Saïd Saadi. Saïd Saadi, c'est une personnalité publique. C'est impossible, Saïd Saadi, dans un village kabyle. وتقبل انت دون سا تيت فاهم واحد نخدم لي زيتود اون فرونسي اون انجلي اون المون مي با اون تمازيغ اون عرب اسمح لي مسمور يا بيباري 2 ans خدمت ديون اللايف الشهر دابا ساكيني سيتي مانيفيستاسيون انا فينيغاسيون تمازيغ وتتصورها le développement est morceau parce que ça me gère des collèges juste باش نشوفوا juste في la culture نا في les racines نا وكذا etc. le plus important باش نديفلوبي لا كابيلي راني غاستا فرنسيس تاع الانجليزي تاع داك النظام غير مره في اليوم نعرني كل يوم مشي نعرن كومون سو في يكرديو نساقي نزرع في تعدي ديال لا تيلي القبايل يتعدى دي راديو تيزيري يتعدى دي كلش يكرد juste باش هذيك كونطريني الدنيا باش نشوف تحسيد بيان شي تسنيا إنيسن جو فوز انكوراج القبايل وغارثني تعرفتني تا فرنسيستني لونجلي غارث حاشا تا قبيلت الشغل باسكو تيجي كان غادي وين الفايده سكيف ديرو فات دي زانتيليكتوال ادغارن القبايل اللي الراديو غير التلفزيون كابيل تسوين العباد اميكيل راه يقارني لا بوبولاسيون وغارث لا تعرف وغارث تا فرنسيست وغارث لا لونجلي غارث تمازيغ يا لا فان سي كو il n'y a aucun issue تمازيغ ça c'est la première des choses la deuxième des choses c'est que ويد الساكينيا اللي سوفان لا رومور انيذا باللي وين غارن استعرف الكوليج il ne voit rien
Alors, comment se fait-il que front des ingénieurs, front des avocats, front des juges, front des médecins, front des comment se fait-il que أين يغران ويدا خنيا ذين يغران تورا زيخنيا ربحنا في القراية تعرف السجينيا يكون كلهم زميران ربح في القراية كومون أميسمور كومون كي قلنا يوث الحاجة باسكو لو ثيوري نكوني ستادير اون كونفون نسخلاط اونتر لا لونغ دونسينيومون et les contenus des programmes scolaires. C'est-à-dire le problème, ce n'est pas avec de quelle langue on va enseigner. Tu te fais marrer, c'est quoi? تكوبي صوتك زبر نيا كنتي تفهم غير ثقة من زمر ضد داوي كذا كنتي تفهمو زمي غادي تفهمها دونك افوار يقدر ريبوندي على قد تفهمها نعم واش الغلطة معليش دونك اذا شوف دنيا كاين راك البروبليم ماشي لا لونغ يسرى صغار ليكول سو دي با لا لونغ افيك لاكيل اون اونسيني ليكول سي لو بروغرام مي وين فيك تهضر راك الصباح لينيك تهضر راك الصباح نموت نلعبها في مزاغ ديال الكل فينالمون سيتي با لوبجيكتيف نازيان زعني سي لو بروغرام اللي يكون دونك ولي مثلا نلعبها في مزاغ زوري بي مسكيتها تموت في البروغرام خاطر sur le programme scolaire d'abord il n'est pas entre les mains des militants des partis politiques le système algérien c'est un système unitaire centralisé toutes les décisions c'est d'habitude l'administration centrale en 62 d'accord Tamazight c'est la même chose Tamazight c'est la même chose mais on a réussi à l'avoir اسمحي الجزائر سميت اختار العرب سميت اختار كوم كوا العرب سيدي سي لا لونغ برينسيبال l'école algérienne. En 62, la constitution, ils ont fait des réformes éducatives, scolaires et tout ça. Ils ont choisi directement l'arabe comme la langue d'enseignement. كسم الفرنسي شوية. Le problème ماشي دقيق لا. Parce que la سمحي كي تجمع la mauvaise stratégie. اسميتو يتمزق ديال الكل. نيون او ندير تمازيغ او نكستا فرنسيست ça veut dire نكوني ديكوين المضرة يمنا باسكو اون بونس با لوان à partir du moment où تفض لي زانتيليكتويال نعرف قارن الشيخ الجماعة الفرينية ne compte pas sur les intellectuels qui disent هناك les idées امتيكيا اكتب كاين une alternative et l'éducation algérienne فهم زيد l'alternative là باش شوف الدنيا كاين هاك البروبليم ماشي لا لونغ ستادير البروبليم لي كونتوني لي بروغرام سكولير ils doivent être conformes au contexte géographique social la culture algérienne فهمتي تونس مرة تدمض يونا الجزائر كتعيش في l'Afrique du Nord از تدمض ان بروغرام il est importé le Moyen-Orient parce qu'il a pas تعامل باللي لا يعني خميس تمرس parce que j'aime bien ton calme le calme unique j'adore tu es beaucoup dans le respect j'adore tu parles bien j'adore مثلي وثر حاجة مستمر العباد وغرينا راه خدمة دي كوميرس العباد غرا نستعرف التربية الإسلامية في خدمة دي كوميرس العباد غرا نحشر القرآن خدمة دي كوميرس il ne faut pas تشمض أنيذا وتتصور quelque chose le débat قوساكين إلا قنوث أمكرد نديفلوبيا لا كابيليا et donc ما تكشم ديال الموين-أوريون ما تكشم ديال الناس on va pas la développer تفهم جيد يا غنهضر أمكرد نديفلوبي تمور باش كشي سلاعي تزقلي في النظاس نزمر نجمع يدريمن باش نبنيو لي زوبيطون كتموت القبايل وي اسكو كشي اليوم اسكو تمرض بلي البوفوار الجيريان يديك لوتوريزاسيون بور كونستيرفي ان لوبيتال قبوله عزاز كانا دينا عندها ثلاث دي كونتراديكسيون سي بوسيبل دينا دي فوا زري غير ما تخدمش انكونسيامون انا خاطر اسكو لا لي زوبيطو بريفي دي تموت les hôpitaux privés. Oui.
وزري غير مي حسي غير يبان كيك ديني غلان لان ذوك وقفوا نكينين ذوك وقفوا كاع مقران لان لا كلينيك الحكومه مي وقفوا لان لي بريفيا لان لي بوراتوار داناليز بريفيا لان لي زوبيتو بريفيا لان لي كلينيك بريفيا لان لي كلينيك يخدم لا دياليز بريفيا امي ستمور رعنايه افون دافونسي كالكو شوز افون دافونسي كالكو شوز اون سون فو يا حسيد نكي حسيد امي ستمور هذه تمورت القبايل لا لوبيتال بريفي جو مون فو ما الا ميس المينيستري تيخدم لنا جو نسي با كي مي تمورت القبايل يا لوبيتال بريفي جو مون فو ليسونسيال لا اما دار الصواني ما دار الصواني سمحية كي دان لابوراتوار لا اون كلينيك بريفي لا ان لوبيتال يتبنى ستاد يبنى القبايل باغ اكزومبل ان فيلاج لا دوار لا بنى لا كلينيك سبيسيال يوراو السن لا يمزدغن ربي ما فهمت الدنيا سي طايفه فيلوزوفيك تاعي باسكو صافي ديروا فات العابد صافي ديروا العابد يروح هذه يبنوا لا كلينيك جيست يوراويس ماشي وراويس قادرين يمزدغني لا ريجيون يوراو لا ريجيون ديال فهمتي يا مستمر ساعه باسكو تبع روح حسيد روح تروح دار قاشوش تبو ذرار بنوا لا كلينيك اي نروح نصحاب تدرتي كنروح ويذ ونمشي نتدرتي دونك لا كيستيون راهي دينير اسكو يوني في لا كلينيك يسحب تدرتيس وي ثورو فنو نارا لي كلينيك العباد وسعينا لي موين باش يخدموا لي كلينيك خيرون دي كاراج خيرون دي زابارتمون اني ذا خدم نسس داخل لا ميديسين اكسيتيرا دونك مستمر دونك كيل موند اون في تقرر دونك سان لوتوريزاسيون سان لوتوريزاسيون هاي مش كتمرتي تشري كتشا كسمورتي تشدي مي حوايج كيف تهضر ذاك ولاش داكور زعما حنا كي غلطني اش كيف يديروا في هذا المشكل نروح حكنا تمورت دي فوا نهلك نروح السبيطار تو سا سي دي كلينيك بريفيا سي ديك نحسب يا ربي الحكومه تيدك خاطي ماشي داك بريفي مي ماشي غلطه محي ما ماشي لي كوتيزا ما دنيت بريفيا مي ماشي لي كوتيزاسيون لا بوبولاسيون يتوافنانت فهمتي مي تزمرت بنوض الجماعه يتوافى ناس لي كوتيزاسيون العباد نكوني ديال لا كلينيك غازار مقران جماعه دي سورديين نو نشيا اصلا الماتيريال ديالنا العيده الحسين الحاج العيد الحسين دار الحاج يجمع دي سورديين يفكا دي سورديين يقعد لومبيلونس يقعد المدرحن يقعد لي زاباري اللي هو لو بروبليم ميستمورس اللي هو ودني غير الى البروبليم كونشتا قراي ديسكو في دين كلينيك نغا لوبيتال نغا لابوراتوار اللي توابنا كسبورت القبايل افيك لي كوتيزاسيون دي سيتويان دني غا ميست مورتيك دني غا الصدر عنيها اني هكذا نجمع دي صور دي نوض الماتيريال لا كلينيك لا ديجا لومبيلونس الماتيريال هو ما ربنو سيد هو ما ربنو غير نوطر كلينيك بيسك لا كلينيك سلا خصص الماتيريال نقيس الماتيريال هو ما راه غير صور ديال تورا لو كان باغ اكزومبل كو فيلاجي قلتي ولاش الماتيريال ولاش لا كلينيك هنا انا فنو لا كلينيك مي ابارتير دو مومون لا كلينيك هما راه هذا بنو لا كلينيك لا كلينيك الصور ديني سيرفنو لا كلينيك الصور ديني دا تمشيني النظام حاشا راه يديني سي با باسكو الحوايج هاكي واعرات باسكو فعلا تديسكوتي كوني توالي سفلى الحوايج مي خاطر الحوايج هاكي سي با فاسيل شارك ديني اميست موس كوسيلو حكيت السريع تقول ما ضد يا با نجو دونك كيك ديني حاجه اميست موس le développement de la Kabylie, il suffit juste de dire on va la développer et on la développe. Il suffit tout simplement de faire des projets. Je fais des noyaux, peut-être تبع انا je ne sais pas quoi. سميت السفا اللي دنيا ني غاسن نخدموا ني غاسن تماسيخ ديال كل الصريحه مليح ني غاسن نجمع ان كوميتي دانتيليكتويال كبير وغادي نخدم لي بروجي سو فورم دي بي دي اف غادي نخدم سير انترنت الغاشيه بروفيتي نخدم او بو دون سيمين يون لي جروب سو فورم دي بروجي et j'ai critiqué les projets parce qu'ils ne sont pas basés sur des réalités. Ce qui veut dire à ce guinéen, il y a une élite kabyle qui fait le pouvoir sur la Kabylie. Il fait le pouvoir sur la Kabylie. À ce guinéen, l'élite نيو ونوري هذا الشيء خدمت نرجع
ça fait des années et des années. Est-ce qu'il y a un développement quelque part? On n'a rien vu. On n'a absolument rien vu. La seule chose est où juste, mais le développeur, c'est parce que Cheikh al-Jama'a est bloqué, Tinselm est bloqué, le hijab est bloqué. هذا نديلو بروبليم ميست مورث. خاطي ثورة دينية ثورة مرام الجامعة شيخ الجامعة نا الإسلام ثورة ماذا العبد تيختارن فضيد من تيختارن هذه الظالة هذا يقول الشيخ الجامعة دينا أثناء ربي الشغل يدي ليبر. Nick Mustafa ce n'est pas au peuple de construire une clinique, c'est le rôle des élus. Parce que nous sommes complètement les élus normalement باش هذا التمويل في القبائل. وتربذنا راه لي زيلي وتربذنا راه وجامي تربذنا سي دي فونكسيونير تروحون بور لو سالير نو يبورطون القبائل يبورطون لا كومباني الكتورال نسان او نخدم هكا ونخدم هكا ونخدم هكا ونخدم هكا ايش نارمو خدمنا راه صافي دير سي اون ارناك. دوثني زران بليك وسعنا لو كان بيروغاتيف هاد مظني لي باغ اكزومبل امير باغ اكزومبل بور فير ان بتي بروجي لا كومبيني دا سي لا سيكسبي الشاف الدايره سيكسبي الوالي سيكسبي المينيستر سيكسبي البريزيدون il y a des centaines de maires قاعدين في لي كومين قد لي بروجي دي فردانتي قنطيار زينثا مستمثل رحنا ياك الحكومه تشرحق دي سوارديين تشرحق دي لي بروجي الشكومين تشكز دي سواردينيس ابري هذا الشيء خدم سي سواردين ونزرع فهمت ونزرع هذا الشيء خدم دونك ماشي الشيخ الجماعه ماشي داريين جدو ويدني غير نكيد الشيخ الجامعة فهمتك الشيء صبحي يتعاود الشيخ الجامعة. parce que le but, le message gossaguinien, live gossaguinien, comment se fait-il que l'islam n'a Cheikh al-Jama'a est bloqué le développement de la Kabylie? Et donc, monsieur Cheikh al-Jama'a est bloqué, Ahmed les yeux, peut-être des tournées projets. Ahmed Rachi, par exemple, donc, des idées nouvelles pour le développement de la Kabylie. Peut-être هيث العبادي دي سوفور الحوايج نتاعي de Cheikh al-Jama'a bloqué le développement de la Kabylie. فهمتني c'est les sujets gossaguiniens. Parce que maintenant, on fait un développement sur la Kabylie, c'est-à-dire sur quel plan? Est-ce que sur le plan urbain, sur le plan sociétal, sur le plan culturel? Développement de la Kabylie. Sans que ça regroupe sur quel tout. Plan? Sur quel plan? Se regroupe tout. أرفد وين كيعجبني. Social, économique, etc. أرفد وين كيعجبني. C'est-à-dire في المود كان لا Kabylie ما كاين سي ان كا ايزولي في الجيريا لا Kabylie on peut pas رعنايك il faut respecter le sujet. ودنا نرى ثورة لي ريجيون نظن ودنا نرى ينجدو نند le sujet. Comment se fait-il que l'islam a freiné le développement de la Kabylie? Voilà le sujet. Elle ne peut pas se développer du moment qu'elle subit l'école algérienne, elle subit le système central algérien. شنو الحقارة تحقرها؟ خدمني فورماسيون ميديسين على سي با دو سوسي دايور عروجنا كان ليترونجي فهمتي؟ ربينا ليترونجي يا بابا ولاش طباك ثمورتها رعني وكز داك ثمورتها دينا مالا طباك حميش ثمورتها رعني ياك سمحي طب باسكو لا طبيب هكا ثالث يعني شنو فيها سيدي لا طبيب فكاد انا طبيب هيك لانه ما ويش فكاد لي كاتيجوري امي فكاد لي صورت نطبا قيت قرضه كاين لا طبيب فكاد نوريو لا خاطي ميدسان الجيريان دابور اسمها لي يروح على ليترونجي ويتعاود مرة لا فورماسيون لا يغريد ليترونجي لا هضرت في ثمورتها مش ثمورتها القبيل لا هضر قيمك ثمورت القبيل وقت تروح على ليترونجي الزفلك tu peux me donner بلي لي الجيريان Je peux parler Ah bien sûr. Ouais. Azolf, j'aimerais bien rebondir sur le fait, même sur le fait que de Cheikh al-Jama'a ait freiné le développement.
s'il l'a pas freiné, il l'a pas accéléré. Voilà, moi je pourrais dire ça. Si je regarde les choses comme ça, je te donne mon point de vue. Hein. Voilà, je te donne mon point de vue, puisqu'on a le droit de donner son point de vue. C'est des débats ouverts, des débats dans le respect. Moi, j'ai pas l'impression que le développement il a été accéléré par le biais de Cheikh al-Jama. Moi, j'ai rien personnellement par rapport à Cheikh al-Jama ou autre. Juste une question. Juste une question. Ça veut dire que toi, tu attends que Cheikh al-Jama il accélère le développement de la Kabylie. Non, le thème que vous avez précisé, c'était est-ce que le Cheikh al-Jama freine le développement de la Kabylie. Oui, après tu as répondu, tu as dit qu'il n'a pas freiné, mais il n'a pas accéléré. Il n'a pas accéléré non plus. Il n'a pas accéléré. Ça veut dire que toi, tu attends que Cheikh al-Jama accélère le développement de la Kabylie. Non, s'il a pas, non, le but du sujet. Le sujet, c'est la question, c'est est-ce que le Cheikh al-Jama ont freiné le développement de la Kabylie. Voilà, le sujet, c'est ça. D'un autre côté, s'il l'a pas freiné, certes, il l'aurait volontairement pas freiné, mais il ne l'a pas accéléré. Le développement sur la région de la Kabylie, parce qu'on va parler de la région, je ne parle pas de la petite. Moi, je suis pas séparatiste, je ne sépare pas de la grande et la petite. Pour moi, il n'y a qu'une seule Kabylie. La région de la Kabylie, comme je la vois moi, elle n'est pas arrivée à son développement par rapport aux années par rapport à 19, si on part par là, par rapport à ce que Guasbet Farfrança a vraiment se développer. Voilà, si on va partir par là. Depuis que la France est sortie de l'Algérie, moi, je vois pas vraiment une grosse différence dans le développement de la région de la Kabylie. Pourquoi? Parce que moi, ce que je vois, c'est que c'est toujours les mêmes. Bon, il y a peut-être eu quelques petites choses qui ont accéléré les choses, les autoroutes, voilà, on va parler si on parle du pays, mais par la région elle-même de la Kabylie, moi je vois franchement pas grand-chose qui ont changé. Moi, je suis d'une région, je suis de la région de Michli. Elle a sa poisson, ça va être le Michli avec des nerfs, ça va être il est en manque de structure. Quand tu vas là-bas, tu es obligé d'amener un thermomètre. Quand tu vas là-bas, tu es obligé d'amener un tensiomètre. Quand tu vas là-bas, tu es obligé d'amener des draps. Tu es obligé d'amener des oreillers. Tu es obligé d'amener des couvertures. Je peux t'interrompre et te répondre juste à ça? Bien sûr. Je connais un infirmier, des Alger, je le connais. Il aide. C'est pas moi, il travaille dans un hôpital. Il aide chaque soir, plutôt chaque mois, à d'une livraison du matériel. Il aide des compresses, ça veut dire non, bah vas-y, continue. C'est possible. C'est possible. Oui, c'est le cas. Ça, c'est pas exclu. Ça, c'est pas exclu. C'est pas exclu. Dans les régions, peut-être, ça. Bon, peut-être que ça doit être un cas sur combien. On est d'accord, c'est partout. Même d'Agued et Svetareromion, ça, le vol, malheureusement, tout le monde en compatit. Parce que un vol, c'est quelque chose que tu enlèves pour que Chab ait soigné. Partout. Quand tu voles un thermomètre, quand tu voles des draps, quand tu voles des oreillers dans un hôpital, l'hôpital, je parle de l'hôpital, hein, je parle pas des cliniques privées pour l'instant. Mais l'hôpital, généralement, ils peuvent pas dans les cliniques privées. On s'en sert, parce que on soigne un peu plus les cliniques privées parce que c'est pas le même tarif. Parce qu'on parle des cliniques privées. Certes, il y a peut-être des cliniques privées. Moi, en Kabylie, j'en connais pas. Hein. Moi, j'ai eu le cas il y a pas très très longtemps de ça. Il y a quelques années en arrière. C'est mon beau-père qui était souffrant. Il a dû venir tous les jours à mettre Tizi Ouzou. À partir de Tizi Ouzou, il y en a peut-être quelques-unes, mais les prix, ils sont hors de prix. Il faut être riche pour se soigner dans les hôpitaux privés. Parce que les cliniques ne sont pas nombreuses. Il n'y a pas de concurrence tarifaire. Oui, il n'y a pas de concurrence tarifaire. Il n'y a pas de concurrence tarifaire, mais moi je pense qu'il faudrait qu'il y en ait des concurrences tarifaires. Et je pense qu'on devrait pour ça, qu'est-ce qu'il faut pour ça? Qu'est-ce qu'il faut pour ça? Je pense qu'il faudrait avantager un peu plus la construction d'hôpitaux, de structures d'hôpitaux gérées par l'État que des cliniques privées. Parce que ils doivent commencer d'abord à arrêter de voler le matériel. Arrêter de voler. Ouais, mais bon, ils volent là où ils ont du matériel. Moi, personnellement, ce que je vois, moi, je parle entre parenthèses de l'hôpital que je connais. L'hôpital de Méchier est né d'Ouillard depuis 1971, ok. Je le vois. De temps en temps, ils peuvent donner un coup de peinture. De temps en temps, ils peuvent un petit peu avoir peut-être certaines subventions. Mais je pense pas qu'elles doivent elles doivent pas casser quatre pattes à un canard. Ils doivent recevoir des petits trucs, des petites subventions au compte-gouttes. Il y a pas longtemps,
D'accord, je peux te dire juste mon idée. Puisque tu es parti sur un bon sujet de développement. Ça, c'est un bon sujet de développement de la Kabylie. D'accord. Histoire d'une, bon, il y a deux choses. Il y a les comparaisons que les seringues, etc. C'est la première des choses. On a d'arrêter juste les infirmiers, le chab, et la deuxième des choses, c'est que les كابتنين خدمه كاينين باش تناول العبادات السوانيين في لوروب انا واحد نارسيس لو ماتيريال اتنستالي لي زوبيتوني باش انسواني دينا شي داكور يدير. J'ai pas compris la dernière chose. Alors, je vais te la refaire en français. Non, j'ai pas compris la dernière phrase. Les quoi qu'on va chercher en Europe, j'ai pas compris. J'ai compris tout, sauf j'ai pas très bien entendu. D'accord, c'est pas grave. Je vais te le réexpliquer. En fait, au lieu de ramasser des quêtes, au lieu de ramasser de l'argent pour envoyer des gens à l'étranger pour se soigner, avec cet argent-là, on peut acheter du matériel et l'installer dans les hôpitaux. Oui, mais attends, je suis d'accord avec toi, mais les gens qui font des quêtes à l'étranger pour qu'on puisse faire des prises en charge ici à l'étranger pour des enfants, pour des personnes âgées et tout, il faut savoir que ces quêtes-là, elles sont justement faites parce que justement on est incapable de prendre en charge des gens de notre pays. Voilà, c'est ça. Justement, j'ai compris. Mais d'un autre côté, j'ai compris. Oui, mais je veux dire, le problème, il date pas de maintenant. Je veux dire, c'est pas depuis hier qu'il y a ce problème-là. Ça fait des années. Oui, monsieur Koussaïla. Je veux dire, on parle pas des années. C'est pas grave. Mais si, ça fait des années. Si, ça fait des années. Ça fait quand même des années. Bah, si, quand même. Attends, excuse-moi, tu vas pas me dire que, mais, je suis d'accord. Je suis d'accord avec toi. Je suis d'accord avec toi. On ne parle pas des années. Des années. Il y a eu un petit peu de développement, mais c'est pas encore ça. On est loin du compte. C'est pour ça que les gens se permettent de faire des quêtes. C'est pour ça que les gens à l'étranger. Si tu me laisses pas finir, tu comprendras pas. Voilà. Et je te dis, il y a deux choses. Il faut arrêter de voler. Ça, c'est la première des choses. Et la deuxième des choses, c'est que l'argent avec lequel on soigne à l'étranger, on peut acheter du matériel pour le mettre dans l'hôpital, à condition qu'il n'y aura pas de vol. À condition qu'il n'y aura pas de vol, mais vous me dites qu'il y a toujours des vols et que les Algériens ils volent. C'est culturel. Si c'est culturel, on n'avancera jamais alors. Alors, voilà, justement, on va revenir au but du sujet. Est-ce qu'il veut dire, tant qu'il y a du vol dans les hôpitaux, tant qu'il n'y aura pas de développement de cliniques d'État. Et donc, ce qui veut dire, il faut avoir une conscience collective. La conscience collective. Il faut avoir une conscience collective. Voilà. Est-ce que tout le monde là a cette conscience collective? Est-ce que tout le monde là a cette conscience collective? Malheureusement, ça c'est le premier. On reconnaît. Merci de le faire. Merci de l'avoir dit. Au lieu que nos intellectuels nous sortent ces conneries de Cheikh El-Djemma qui ne développent pas, qui empêchent le développement de la Kabylie, ils auraient pu quand même se concentrer leur intelligence par rapport à ça. Non, tu crois pas? Bah, écoute, là maintenant, moi le sujet de Cheikh El-Djemma est développé. Moi, je te l'ai dit au début. Moi, je sais pas si c'est un frein au développement, mais en tout cas, c'est certainement pas un accélérateur. Moi, ce que j'aimerais et ce que je souhaiterais sincèrement, c'est que la religion, elle sorte de l'État. Voilà. Le jour où la religion, elle sortira de l'État, des sphères de l'État, parce que il faut savoir quand même que quand on déclare qu'un pays algérien, il faut savoir faire la part des choses, Agoumar. Les pays civilisés, on veut faire partie de la sphère du monde. On veut faire partie du monde, des pays civilisés, de tout le monde. On avait les moyens. On était un pays riche. On avait les moyens de le faire. On l'a pas fait à un moment donné. Malheureusement, il n'y a pas grand-chose qui a changé. Après, les gens, ils se sont réfugiés dans la religion parce que la religion, elle leur a promis mots et merveilles. Voilà, elle leur a promis mots et merveilles. Après, ça, c'est personnel. Je veux dire, mais c'est intime. Ça, c'est d'ordre de l'intime et du spirituel. Le jour où on séparera l'État de la religion, je pense que ce sera déjà une bonne avancée. Je pense que ce sera déjà une bonne avancée. S'il vous plaît, monsieur, n'en parlons pas de l'État et de la religion. Parlons de c'est lié quand même, c'est lié. Écoutez-moi, mon frère. Écoutez-moi, monsieur, mon cher monsieur, écoutez-moi maintenant, c'est très important. On va parler de l'hôpital. Tu as soumis un sujet qui est très important. Oui, bien sûr. C'est que, l'aménagement des hôpitaux
en Kabylie, c'est une très Mais bonne bien sûr, chose. c'est une catastrophe. Donc maintenant, Moi, personnellement, c'est une catastrophe. C'est une catastrophe. On n'a même pas d'ambulance. En plein hiver, les gens, il y a 2 mètres de neige, ils n'ont même pas d'ambulance. C'est les particuliers qui sont ils sont obligés de prendre en charge avec leur 4x4 et leur véhicule personnel pour pouvoir emmener un malade jusque Tizi Ouzou, jusqu'à Algériel. C'est une honte. Moi, je te le dis. Franchement, c'est une honte. J'ai l'impression qu'on parle de la même chose, mais on se comprend pas. Si, on parle de la même chose. Non, mais c'était pas. Au départ, c'était pas les hôpitaux. Au départ, le sujet, c'était est-ce que le Cheikh N'Djouama freine au développement de la région Kabylie. Oui, mais tu as entamé un sujet qui fait partie. Parce que tout est lié, parce que c'est lié. Tu peux pas parler des hôpitaux. Je n'ai pas dit le contraire. Je voilà, n'ai pas dit le contraire. Je te donne raison depuis tout à l'heure et c'est pour ça que je te dis on parle de la même chose, mais on se comprend pas. J'ai l'impression, c'est que tu as l'impression que je vais être contre toi et tu n'arrives même pas à écouter ce que je dis. Tu as raison. Tu as raison. Tu as raison. Pas du tout. Je te le dis depuis tout à l'heure. Il faut développer. Oui, mais c'est ce que je te dis depuis tout à l'heure. Tu as raison. Sauf que, on a fait une quête d'argent, on a acheté du matériel. Le Hajj al-Aïd al-Hussein, Ibrahim, ils ont acheté une ambulance et divers matériels. Donc chaque commune de la Kabylie doit faire pareil. On a tous des émigrés, chaque commune a des émigrés, chaque commune a des usines. Néanmoins, dans une grande communauté, il y a toujours des usines. Donc, on doit évoluer dans ce sens. On ne pas juste ce qui peut nous freiner. Il faut regarder ce qui peut nous faire avancer. C'est ce qu'il faut faire, c'est ce qu'il faut faire, c'est ce qu'il faut regarder les choses qui sont positives et avancer. Maintenant, si c'est fait dans la pure transparence, qu'on sait où va l'argent, qu'on sait où, il n'y a pas de souci. Moi, au contraire, c'est certain. Mais il faut aussi se dire, quand même, se mettre à l'évidence que quand même ça, c'est de l'argent des particuliers. On est bien d'accord. Ça, c'est quand même, ça sort quand même de l'argent. Oui, mais on revient toujours au même. C'est-à-dire que on va toujours taper dans la poche du citoyen, skin, c'est chouette la payer, ça il sacrifier, on est d'accord. Écoute-moi bien. Il y a un économiste, je ne vais pas citer son nom. Ils ont fait un projet d'avenir pour la Kabylie. Il a dit, avec ses propres mots, je peux t'envoyer même le lien, il a dit les immigrés sont dans l'obligation de contribuer financièrement. Ça veut dire même dans l'idéologie de ceux qui nous gouvernent, je parle de la Kabylie, ils ont l'idée de taxer le citoyen. Oui, si le citoyen n'est pas taxé, il n'y aura pas d'évolution de la Kabylie. Sauf qu'aujourd'hui, on paye, on donne de l'argent pour des gens, on ne sait même pas s'ils en ont besoin. On donne de l'argent, on fait des quêtes, on récolte quand même des centaines de milliers d'euros. Ils se soignent à l'étranger, alors avec cet argent, on peut développer nos hôpitaux, même avec notre argent personnel, parce que c'est ma mère, c'est mon père, c'est ma soeur, c'est ma tante qui va se soigner là-bas. Oui, mais il faut être conscient et il ne faut pas perdre d'esprit que la médecine algérienne, on a des très bons professeurs, on a des très bons docteurs, mais ces gens-là, ils restent pas en Algérie. Il y en a quelques-uns qui vont rester pour continuer à soigner. On a des dentistes, on a bien sûr, il y a des gens qui viennent de là-bas, qui viennent du pays, qui viennent dans l'Europe, ils viennent se perfectionner, ils repartent en Algérie. Outsalouina, Alani, à droite, à gauche, ils viennent se perfectionner ici dans certains pays d'Europe, et ils repartent en Algérie soigner, ils repartent développer leur savoir-faire. Ça, j'en suis tout à fait conscient. Maintenant que tu me dis que l'État a dans l'objectif de taxer les immigrés ou autres. Non. C'est pour ça que je te dis, je ne me comprends pas. J'ai pas dit l'État. Je n'ai pas dit l'État. J'ai dit un économiste kabyle. Oui, un économiste kabyle. Donc c'est pas l'État. L'idée, elle n'est pas mauvaise. Toute idée qui sont bien pour développer ce pays, elle n'est pas mauvaise. Moi, je suis pour le développement de ce pays. Non, j'avais compris l'État. Tu es un petit peu dans la contradiction. Tu as dit, on ne peut pas taxer les citoyens tout le temps. C'est ça justement, mais avant de taxer et de dire que l'économiste, je suis d'accord avec lui, il n'y a pas de souci, mais avant de taxer encore une fois le citoyen, parce que c'est quand même le citoyen, qu'on veuille ou qu'on veuille pas, que ce soit le citoyen à l'immigration ou que ce soit le citoyen qui réside sur le territoire algérien, il se doit de faire un effort, ça j'en suis tout à fait conscient. Mais au préalable, moi j'aimerais bien que l'État fasse un effort beaucoup plus que ça, parce que c'est eux qui détiennent les richesses de ce pays. Et depuis qu'ils ont les richesses de ce pays, je pense que l'investissement, c'est ce que je disais
disais en préambule, l'investissement qui a été fait dans ce pays n'est pas à la hauteur des richesses de ce pays. D'accord, on est bien d'accord. Que ce soit sur l'ensemble du territoire, ou plus ciblé sur la région de Kabylie. Moi, je trouve que l'investissement n'est pas à la hauteur de la richesse du pays. Monsieur Aïtom Sbah, il y a 2 points de mesure. Je vais t'expliquer pourquoi. Parce que les hôpitaux de l'État algérien, on s'est soigné là-bas. C'était pas les bons soins, mais on s'est soigné. Moi, dans ma clinique à Ouzelegen, je me suis soigné là-bas, que ce soit, j'ai fait des radios, j'ai fait des soins, j'ai consulté des médecins. Et donc, le gouvernement algérien, il a donné quand même des hôpitaux, il a donné du matériel aux hôpitaux. Sauf que, il y a toujours cette histoire de prendre du matériel de la clinique et de l'hôpital pour des fins personnelles, et après, on critique l'État qui ne donne pas. Elle donne, mais les gens c'est prennent. pas normal. Non, après ça, je suis d'accord avec toi. C'est pas, non, mais de toute façon, c'est ce qu'on disait tout à l'heure. C'est pas normal que des citoyens, normalement, quand tu vas dans une clinique ou tu vas à un hôpital, c'est pour te soigner, c'est pas pour dérober, voler, ceci. Parce que toi, tu vas te soigner, on va te soigner, tu vas voler quelque chose, mais la personne qui va être malade, qui va passer derrière toi, peut-être que la chose que tu as volée, elle servait à soigner le patient suivant. Alors forcément, tu handicapes. En fait, là, on se tire une balle dans le pied quand on fait ce genre d'attitude. Après ça, c'est une question d'éducation. De partout, partout. Ça veut dire, ma fahma, je sais pas, je suis pas sûr. Il y en a qui sont éduqués, c'est une question d'éducation. C'est pas le supermarché où il va se soigner, voilà. Mettons le fait, il faut quand même que les gens ils prennent conscience que le fait que les gens qui volent dans les hôpitaux, je pense que c'est un pourcentage très limité, et je pense surtout que c'est aussi le fait, comme ici dans certains grands magasins ou grandes enseignes ou dans certaines grandes entreprises, c'est le fait aussi des gens qui travaillent là. Il y a peut-être, tu sais, sur des magasins ici, des fois tu as 28% des salariés qui vont travailler dans une entreprise, qui vont être eux-mêmes les voleurs de leur propre entreprise. Ça, il faut en être conscient aussi. C'est pas le petit skin, parce qu'il n'a pas forcément accès, et tu le sais très bien comme moi, qu'il y a des services dans un hôpital ou dans une clinique. Les gens, dès que tu vas te lever, que tu vas vouloir bouger pour aller dans une pièce ou autre, on va t'interdire l'accès, et ce qui est tout à fait normal. Tu n'as pas à traîner dans les couloirs, tu n'as pas à fumer dans les couloirs, tu voilà. C'est pas un, comment dirais-je, c'est pas un parc d'attractions. Quand tu vas dans une clinique ou que tu vas dans un hôpital, tes déplacements, c'est normal qu'ils soient limités. Tu te limites au secteur où tu es censé te soigner. Ça, je suis tout à fait d'accord. Ça, c'est une question d'éducation, malheureusement, petit à petit. Voilà, merci. Mais ça aussi, on peut travailler en aval dans les écoles. Moi, je vais t'expliquer quelque chose. Moi, je préférais que dans les écoles, puisqu'on parle, parce que c'est assemblé. De toute façon, tu peux pas parler d'un point sans parler d'un autre point, sans parler d'un autre point concernant notre pays. C'est un très grand pays. Il y a énormément. Tu peux pas parler sur un point et ne pas citer un autre point. T'es obligé. Malheureusement, c'est un puzzle. Voilà, on peut pas sortir de ça. La religion, elle est liée à l'État. L'État, il est relié aux hôpitaux. Les hôpitaux sont reliés au financement, que ce soit dans n'importe quel secteur. Je sais pas si tu comprends un petit peu ce que je dis. Alors, mais je peux te poser une question. Travailler en aval dans les écoles. Dans les écoles, je préférerais très sincèrement, qu'on enseigne du civisme, même dans les écoles algériennes ou dans les écoles de Kabylie, le civisme aux enfants, le vol, ce qui est bien, ce qui est pas bien, alors que des fois, on entend en ce moment des choses qui sont pas très très terribles. Moi, je préférais 100 000 fois qu'on enseigne toutes ces choses-là, hein, et c'est ce que je te disais tout à l'heure, qu'on mette la religion de côté, et qu'on enseigne beaucoup plus de civisme, qu'on leur apprend à nager, qu'on leur apprend à se servir d'un vélo, qu'on leur apprend à se servir de choses, voilà, ludiques. Parce que, très franchement, moi, je connais beaucoup d'Algériens en France, hein, ils ont 40, 50, 60 ans, et ils savent pas nager, ils savent même pas, le truc basique, ils savent même pas nager, ils savent même pas rouler en vélo. C'est quand même dramatique de voir ça. C'est quand même dramatique. Tu vois, moi, c'est des points, ça, il faut travailler là-dessus sur les enfants. Il faut leur apprendre à lire. Il faut surtout accentuer le programme scolaire, faire un programme scolaire qui tient debout dans notre pays. Si on n'a pas un programme scolaire, c'est l'avant-garde, c'est les enfants de maintenant, c'est l'avenir de demain. Et ça, il faut en être conscient. Tu vois, ça, il faut en être conscient. C'est pour ça que je dis, il faut toujours laisser. Nous, dans notre pays, on enseigne beaucoup plus la religion que les mathématiques, que les physiques totales. Au final, les enfants qui sont là-bas et qui viennent ici, moi, je connais des gens, ils ont des maîtrises, ils viennent ici en France, ils sont obligés de tout refaire parce que leur diplôme, il vaut rien ici.
C'est zéro leur diplôme. Alors que c'est des cracks, des FMORS. C'est des cracks. Mais ils s'aperçoivent que quand ils viennent en Europe, que ce soit en France en particulier, eh ben leur diplôme, il vaut rien. Ils sont obligés, parce qu'ils n'arrivent plus à suivre ici. Le programme scolaire en France n'est pas identique que le programme scolaire qu'il y a dans notre pays, là-bas en Algérie. Et ils se plantent et ils se cassent le nez. Parce qu'ils sont pas à la hauteur. Alors que là-bas, on va leur dire, oui, on va vous donner les félicitations, on va vous donner un master et tout. Et les gens ici, ils rament. Quand ils arrivent ici, ils rament. Et c'est comme ça dans tous les domaines. Et ça, je trouve ça dommage. Je préfère qu'on laisse la religion dans le domaine spirituel et qu'on accentue plus l'éducation, le civisme pour les enfants à l'école. C'est très important ça. Nos enfants, ils sont délaissés. Un enfant ici, en Europe, à 3 ans, il rentre à l'école. En Algérie, à 6 ans, il perd déjà 3 années avant de rentrer en maternelle. C'est quand même, t'imagines la perte de savoir. Hein, si en Europe on fait rentrer les enfants à 3 ans à l'école, c'est qu'il y a une raison. C'est parce que le cerveau d'un enfant, quand il commence les syllabes, quand il commence les syllabes, les voyelles, les sons, la dyslexie et tout ça, tout ce qui rapporte à la dyslexie, c'est important. Un enfant à 3 ans, il enregistre, il emmagasine son cerveau, c'est comme une éponge. Quand tu le refais prendre l'école à 6 ans, comme ce qui est le cas dans notre pays, il a déjà 3 années de retard. 3 années de retard. Ce serait bien de faire l'expérience de ramener un petit enfant qui est à la maternelle en Algérie et de le comparer à un petit enfant qui rentre en maternelle ici en France, et on verrait vraiment les choses, elles sont flagrantes, et c'est une catastrophe, On n'a pas un bon mode d'enseignement de notre pays. Voilà. Pour moi personnellement, on a complètement foiré là-dessus. On est à la ramasse complète. Alors je te parle même pas des pays comme la Scandinavie, comme la Suède, qui sont super accentués leur mode d'éducation. D'ailleurs, je crois que c'est l'un des uniques au monde. Ils ont un truc, ils essayent d'atteindre la perfection concernant leurs enfants. Eux, du matin au soir, ils essayent d'atteindre la perfection concernant l'éducation de leurs enfants, dans tous les domaines. Leur but, c'est ça. Eux, ce qui compte, il n'y a pas plus qui compte pour eux qu'à la Winson. Nous, on est complètement à la ramasse. Alors forcément, ça se retrouve plus tard. Et c'est ce qui se voit malheureusement. Regarde, en 2022, tu me dis que t'imagines, en France, les gens, quand ils vont aux hôpitaux, ils vont pas voler, Agouma. Ils volent pas. Parce que l'hôpital, il rend service à tout le monde. Et c'est l'hôpital. Les gens qui vont dans les cliniques privées ici, c'est ceux qui ont les moyens. Ceux qui ont bien les moyens, qui veulent être tranquille, qui veut être à part. C'est des classes comme tu dirais en première et deuxième classe dans un avion. C'est exactement la même chose. Ils ont le droit, ils ont les moyens, ils ont le droit. C'est un choix personnel. Il faut avoir une bonne mutuelle. Voilà, voilà. Et puis même ceux qui y vont, très franchement, c'est des hôpitaux privés. Ils savent que quand ils vont là-bas, ils vont payer la facture, mais voilà, ils sont tranquilles, ils sont pas dérangés par les visites de telle ou telle personne qui est pris en charge. C'est différent. Les hôpitaux publics, c'est pris en charge à 100% par l'État. Nous, dans notre pays, d'accord, c'est pris en charge aussi à 100% par l'État. Mais très honnêtement, comment dire, de Doliprane. Placebo. Un placebo. Voilà, placebo, c'est du placebo, et tu le sais, et t'es conscient, et tu le sais très bien. Tu vis là, tu le sais très bien. C'est pas moi qui vais te l'apprendre, tout ça. C'est pour ça que je comprends pas. Je comprends pas pourquoi il y a des investissements, mais ils sont pas les investissements dans les hôpitaux en Algérie, ils sont pas à la hauteur de la richesse de ce pays. Voilà, ça fait qu'on manque de structure, Et moi, je te promets, j'ai été ramener mon beau-père à l'hôpital. J'ai dû ramener un oxymètre. Un oxymètre, c'est le petit appareil qui calcule l'oxygène qu'il y a dans le sang. Ouais. Voilà. Eh ben, il l'avait même pas là. Et le médecin qui l'a vu, qui l'a consulté à l'hôpital, il me l'a dit à moi. Il m'a dit, la prochaine fois que tu vois, ah oui, tu te rends compte? Je peux te poser une question. Je peux te poser une question. Bien sûr. Je peux te poser une question. Je te remercie beaucoup pour ton intervention. Non, c'est la première intervention. Voilà, c'est la première intervention qui parle du développement de la Kabylie. Et c'est une très bonne chose parce que en aucun moment tu as dit que l'islam, bon, peut-être au début elle a accéléré ou pas accéléré, mais peu importe. Par contre, juste une petite chose. Tu as parlé de l'éducation à l'école. Il y a aussi l'éducation des parents, de la maison. C'est lié. C'est lié. Voilà, c'est lié. Tu peux pas faire la deuxième des choses. Oui. La deuxième des choses. Imagine un instant qu'il n'y a pas de vol dans les hôpitaux publics. À ton avis, est-ce qu'il va y avoir du matériel? Bien sûr, je dis pas le contraire. S'il n'y a pas de vol, c'est logique. Voilà. C'est pour ça que tu parles de l'oxymètre qu'il n'y a pas. Alors qu'il y avait.
Mais Ah bah quelqu'un l'a peut-être qu'il y pris. avait, c'est fort probable qu'il y avait, mais Voilà, malheureusement, voilà, malheureusement, il n'y est pas. voilà. Après, ce genre d'attitude et ce genre d'état d'esprit, c'est une balle dans le pied qu'on se tire nous-mêmes dans le pied, ça. C'est une balle qu'on se tire dans le pied. La personne qui va aller voler dans les hôpitaux, qu'est-ce qu'il va gagner? Rien. Hmm. Il va rien gagner. Au contraire, il va handicaper son frère qui va passer derrière lui, qui est malade et qui en aura besoin pour se soigner. Justement, Laissons. l'exemple, justement, c'est ce que j'ai donné tout à l'heure, c'est qu'il y a des étudiants qui voulaient venir, ils avaient besoin des prises en charge, etc. Donc, certaines personnes leur ont fait ces prises en charge. Et quand ils sont arrivés en France, ils n'ont pas fait autant pour ceux qui veulent arriver. Ce qui veut dire, au fait, celui qui va à l'hôpital va voler des choses, il va pas penser au celui qui va venir aussi, qui est malade et peut-être qui est dans la même situation. Et Mais donc, voilà, on exactement. est dans un monde d'individualisme. À partir du moment où on ne peut pas chasser cet individualisme, on ne peut pas se développer. Donc, Non, il y a l'union, c'est la première des choses. Il y a le respect mutuel, c'est la deuxième des il y a choses. Et il y a l'éducation. savoir aussi, depuis qu'on a commencé le live, j'ai bloqué à peu près 11 personnes. Oui, mais après, bon, ça, malheureusement, tu auras toujours des personnes. Tu sais, dès l'instant où quelqu'un fait un live, forcément, tu auras des brebis galeuses. Malheureusement, Aka, on est là pour frapper son frère, mais on n'est pas là pour lui tendre la main et le faire avancer. Voilà, tout à fait. J'allais Malheureusement, c'est dire, je ça. suis pas d'accord. Je suis pas Le d'accord. jour, le jour où les gens ils auront compris cette notion, je pense qu'on avancera un peu plus. Mais c'est vrai que c'est triste de voir une situation comme ça. C'est triste parce que moi, ça m'attriste. Moi, j'ai eu le cas je t'explique, de mon beau-père. Mskin il se gêne toute une journée. Il était dans sa voiture parce que le médecin, une fois il était là, une fois il était pas là, tu vois. Même ça, c'est mal fait, leur truc. Je veux dire, c'est des personnes qui sont atteintes d'un cancer ou des personnes qui ont des maladies graves. Elles ne méritent pas ça. Elles ne méritent pas ça. Benadem, matché d'argent, matché d'argent, matché de, même argent, n'argent, le mana, l'important C'est le c'est, qimas. mais Voilà, il faut quand même qu'on reste à notre place et que, il faut qu'on apprenne, davantage. Il faut qu'on apprenne l'éducation à nos enfants. C'est très important parce que d'un côté, si on se plaint qu'à l'école il n'y a pas d'éducation et que chez nous l'enfant il rentre, on le délaisse, on n'est pas derrière lui, c'est exactement pareil. Il faut que l'école se Ce que développe. tu viens de dire, c'est exactement pas, parce que l'intervenant de tout à l'heure, il disait qu'une fille qui va à l'école et son prof lui dit c'est l'islam le plus important, il faut faire la prière. Et j'ai dit mais les parents qu'est-ce qu'ils font? Il dit le père il travaille, la mère peut-être elle travaille aussi. C'est pas un bon argument. Non, Bah c'est oui, pas non, un non. bon argument. Non, après c'est Les les parents sont idées. responsables de leurs enfants, quand même. Oui, on est responsable. Tu sais, tu es responsable de ton enfant jusqu'à sa mort. Et l'enfant, il est responsable de ses parents jusqu'à leur mort. Ça, il faut pas Tout l'enlever à de fait. l'esprit. Nous, dans notre culture, c'est comme ça. Hein. On n'est pas, on n'en a pas d'autre. Celui qui décide d'avoir des enfants, il faut qu'il en soit responsable. Il faut pas qu'il les jette dans la nature et qu'ils s'en vouent à eux-mêmes. Non, il faut s'en occuper. Ils ont besoin d'une scolarité, ils ont besoin d'un équilibre psychologique, ils ont besoin de pas mal de choses. Mais surtout, il faut vraiment accentuer sur la scolarité. C'est très très important sur la lecture, sur le savoir, la connaissance, lui apprendre à voir d'autres choses par lui-même, à travailler par lui-même. C'est une ouverture d'esprit qui est super importante parce que c'est vraiment triste. Franchement, c'est triste parce que moi, quand je vais là-bas en vacances et que je regarde le niveau de scolarité de ma fille par rapport au niveau de scolarité des enfants qui ont le même âge et qui sont exactement dans la même classe qu'elle, les pauvres, ils arrivent même pas à prononcer des phrases. Tu vois, ils arrivent même pas à la prononciation. La dyslexie, elle est énorme dans notre pays parce qu'on n'apprend pas vraiment, on n'a pas vraiment une comment dirais-je, on n'a pas vraiment je sais plus comment on l'appelle, mais La dyslexie, c'est une pathologie. Hein. oui, tout à C'est fait. une Oui, mais maladie. elle se développe. Si tu la laisses et que tu la prends pas quand l'enfant il est petit, après il l'emmène avec lui et puis il la traîne toute sa vie. Et puis tu vois, elle se retrouve après quand il est adulte et il est pas à même de pouvoir tourner des phrases pour écrire une lettre ou autre. Honnêtement, entre nous, on va prendre combien des étudiants? Je vais dire, je vais pas citer forcément de chiffres. Je connais pas vraiment les statistiques. Mais si tu Tu veux que prends je te dise pas la mal meilleure? d'étudiants. Tu veux que je te dise la meilleure? Moi, je suis dyslexique. Oui, non, voilà, malheureusement, voilà. Alors que la Ouais. dyslexie, ça peut se guérir, c'est comme tout, hein. Mais ça Oui, pose un mais moi, je problème. travaille. Moi, je travaille Voilà, dessus. il y a des personnes, voilà, il y a des personnes qui y travaillent. Juste à Monsieur Msbah, j'aime beaucoup ton intervention. J'aimerais bien que demain, je vais changer. Je vais changer le mode, comment ça s'appelle? Je veux changer le thème. Comment peut-on développer la Kabylie? J'aimerais bien que tu viennes et que tu débattes avec nous, parce que nous, Bah on a oui, ça me besoin dérange que pas. du Non, non, mais il positif. n'y a pas de souci. On a besoin que du positif, on a besoin de construire, mais pas de Mais dénigrer on est ou de obligé rendre d'avoir la du faute sur positif. quelqu'un d'autre. Parce qu'aujourd'hui, on est très conscient. On est conscient de toutes les mauvaises mésaventures qu'on a autour de nous, mais on ne doit pas se dire tout simplement parce qu'il y a quelqu'un qui me freine que je ne dois pas avancer. Tu vois ce que je veux dire?
Ça veut dire, Ah, mais même je suis si une d'accord. voiture, elle est bloquée, les freins sont bloqués, mais elle avance quand même. Donc, nous, on va avancer malgré ça. Et donc, Oui, mais demain, il faut. on va Bah, de toute demander façon, aux gens qui veulent intervenir comment construire, reconstruire la Kabylie et non pas quelle est la cause de notre frein, de notre non, mais la marche cause, arrière. on va pas se Je mentir, on suis, n'est pas je hypocrite, suis on est des à adultes. 14% de batterie. Ça veut Ah dire que ouais, je ok, m'arrêterai. non, mais Ouais. voilà, pour conclure très globalement, la cause, on sait très bien, il y a beaucoup de facteurs qui sont en cause dans le développement de l'Algérie entière et plus particulièrement de la région de Kabylie. Il faut pas se voiler la face. Tout le monde connaît les causes, on sait très bien ce qui se passe, ce qui s'est passé ou autre. Maintenant, c'est certain qu'on mène tous une barque pour avancer. Regarde, moi ici, je suis ici, je vis en France, je me bats pour ouvrir une association pour pouvoir venir en aide et les enfants justement dont on a cité, dans certains cas de figure justement, essayer de ramasser des fonds pour les envoyer à Alsmours pour essayer justement de développer. Tête d'Alsou Sranala l'ambulance à Tednar, Tête d'Alsou Sranala et les lits d'hôpitaux à Snednar. Tu vois, moi aussi j'œuvre dans ce but-là. Je veux faire du social, je veux faire du caricatif, pas à but lucratif. Moi je cherche pas à m'enrichir, je m'en fous. Mais j'ai envie d'aider Oumaïnou, Ilende, Taran des Smours. Voilà, c'est mon but. Mais c'est certes, il faut travailler par rapport à ça. Il faut travailler de l'avant. Le problème, Ronald aussi, c'est que tellement attaché à Dan Flanar, vous voyez, le Outskine là, ils ont plus confiance. Ils ont plus beaucoup confiance. Alors forcément, celui qui a un petit peu les moyens, il va pas forcément donner un peu d'argent parce que il a donné dans le passé et il s'est fait avoir. Il y a eu des vols, il y a eu des Voilà, détournements, il c'est y a eu ça. des. C'est Ça, ça. ça, je le comprends et je le conçois tout Et à j'ai fait. Ça, parlé de j'en ça, suis et j'ai conscient. parlé de ça il y a 2 ans. Hein. J'ai parlé de ça il y a 2 ans. Ouais, bah ça, il faut en parler parce que c'est vrai. Bien sûr que c'est vrai. Il y a des gens qui ramassent des sous, qui font peut-être pour leur enrichissement personnel, j'en sais rien, mais c'est Oui, mais il y détourné, en ça a. va pas. Mais quand Il tu y le en fais a, oui. tu le fais souiller avec une traçabilité de A à Z, tu sais où il vient l'argent, c'est tracé. Voilà, si même il faut le montrer, faire comment dire, faire des rapports des comptables pour que les gens voient où va l'argent de A à B. Et on le sait que ça Juste part de A en, à B. Il n'y a pas ouais, d'intermédiaire. Voilà, on achète ce qu'il faut. juste entre parenthèses, moi j'ai contribué, bon, je vais parler en kabyle pour que certains comprennent. إن كاينين ثلاثة تقشيش تاني ذا تحوج أنا باراي يمزورنيس باش Ouais, تسلبيا باش تتبع القراية. ouais, un إن appareil كاينين auditif. لن فوالا لي زاباري اوديتيف. إن كاينين في كاين يدير غاشين إيصور ديال اسمي يدنوغ لاباراي نيا تفكايد لا فاكتور نخدم دويدي دي فكاني صور ديال Voilà. نخاصي شي اسمه ونسن باسكو بغينا راد الدون Oui, c'est normal, c'est نخاصي normal. اسمه ونسن نجد لي سون دينا نفكد لا فاكتور اشحال اسيتي دنوغ دونك توت ايتي ترونسبارون Oui, c'est ça كومبيان qu'il دو faut. بيرسون اقدرنا يوث نظام دانيا نكون نسعى نكون اون اسوسياسيون دا قلت دي فرنسا لاسوسياسيون اوزلاهن انصامبل ils ont acheté du matériel et ils ont toutes les factures sur la page Facebook. Voilà ce qu'on a reçu comme argent, voilà ce qu'on a acheté, voilà quelles sont les factures, etc., etc. Bien Ça sûr, veut c'est dire, très au fait, simple. cette transparence, elle est là, mais par contre, elle est Voilà. utilisée par une minorité, juste une petite minorité. Oui, Des lives, je vois des lives où ils s'accusent de vol. oui, je suis d'accord avec toi. Ça, oui, oui, Ah. j'en vois. Bah oui, mais ça, Et malheureusement, ça, c'est ça, nocif. Ça, c'est nocif pour le développement de la Kabylie. mais bien sûr, c'est nocif parce que après, celui qui veut donner, ça va le freiner. Il va se dire, ou alors il a donné et puis il s'est aperçu que son argent, il n'a pas été à destination. Forcément, Tout à fait. la prochaine fois, il va pas donner. Même, et c'est malheureux parce que des fois, il y a des gens quand même tu vois, il y a quand même des gens sérieux qui œuvrent à ça. Et c'est ces gens-là. Et encore une fois, tu vois, c'est toujours ces gens-là où ces pauvres personnes qui sont sérieuses, qui payent pour les mauvaises personnes. C'est comme le vol dans les hôpitaux. Tu as des gens qui vont aller voler dans un hôpital comme s'ils se croiraient dans un supermarché. Alors que après, celui qui vient derrière pour se soigner, bah, il trouve pas Ben, il n'y pour a se rien. soigner. Ben, il n'y a Il a plus rien. rien. C'est ce que je te Je me disais. souviens, j'avais une intervention à faire à Alger. أنا إذا قلت غاردينا واش رخيض يصير نخيض Pour نخيض suturer. opération. C'est Voilà, pour suturer. Bah suturer. oui, Voilà, malheureusement, exactement. c'est quand même واش رخيض dramatique. ناني يد il faut chercher. Après, Voilà. عشان commence فيتي l'hôpital il ندق دينا أنا دول الفيرمينين je vais te garantir de franchise ولا هاد سكر ضيت وخر Bah وخرنا oui, غير خيض قلنا. Tu c'est vois, triste. donc ماشي الحكومة ودنا فكارة الحكومة فكت مي مالوزمون الشعب يتسكر.
الشعب il a toujours besoin de c'est culturel c'est Oui, culturel. voilà. Après, d'un autre côté, il y a des hôpitaux où ils ont du matériel, ils font pas forcément réparer là-bas. Il y a des structures aussi où faut pas le nier. Il y a des hôpitaux ou peut-être des cliniques. Enfin, je vais parler plus d'hôpitaux parce que les cliniques, je rentre pas dans ce détail-là. C'est quand même, ça reste privé. Encore aujourd'hui, ça reste pour ceux qui ont les moyens, des small centers. Mais les hôpitaux, admettons, je sais pas, c'est juste il y a un appareil qui va tomber en panne, on va pas le réparer. Il y a pas, tu vois, il y a pas forcément Oui, parce qu'il a dans un par faute de commentaire, moyens. Youn Qarnas Mustafa Boukhlifa. Il y a un scanner de Kourou, par exemple, l'hôpital de Kourou. Ça fait des années où j'ai travaillé là. Ah ouais, voilà. Pourtant, le Hukoumat Touridi, tourne le scanner. Oui. C'est à cause, je crois, c'est à cause d'un médecin à l'Échelle des Neknia, ça Voilà. fait partie de tout ça aussi. Voilà, alors du coup, les personnes qui doivent passer un scanner Gourveau, ils sont obligés d'aller faire je sais pas combien de kilomètres plus loin ou de monter jusqu'à Alger ou alors voir Tizi Ouzou. Oui, ben c'est ça, malheureusement, c'est ça. On se tire nous-mêmes une balle dans le pied, mais je trouve quand même que généralement... Juste le commentaire à gagner, il est pas mal. Le développement a risqué de faire quoi? Le développement, c'est pas seulement l'aide et envoyer l'argent, etc. C'est surtout aussi la prise en compte de conscience nous-mêmes afin de ne pas nous embourber dans de fausses querelles. Le reste viendra tout seul. Oui, mais ben oui, non, mais ça c'est, ben, de toute façon, le but des personnes qui font des lives, le but des personnes qui œuvrent, tu sais, on a tous un point commun, c'est cet amour qu'on a pour ce pays, plus particulièrement, bon après chacun voit comme les choses il a envie de les voir, plus particulièrement pour la région qui nous concerne, parce que c'est quand même la région de Kabylie, on y vit, on a eu nos ancêtres là, on a eu nos grands-parents qui sont là, on aura peut-être nous notre vie plus tard quand on sera à la retraite ou nos enfants ou peu importe, on a ce point commun qui fait que Tamour sur le l'air d'Ifken. Si on garde à l'esprit que là, on peut que avancer dans quelque chose qui est bien. Nous connaissons nous fait le jour de nar, je mets un détachement, quand il y avait un problème, ils le réglaient. Le jour même, ils trouvaient une solution Voilà, le soir même, et le lendemain, ils œuvraient à ce que le problème soit définitivement réglé. Nous, on est en 2022. Juste, Mustafa, Machia Rose, n'a jamais été servi. Jamais servi. Bah, c'est triste. Juste, juste un dernier mot, juste une petite phrase. Quelle est la différence entre un sage et un homme intelligent? L'intelligent, il trouve la solution à un problème que le sage a évité. Exactement. Donc nous connaissons. Nous sommes des gens intelligents, mais malheureusement, ils n'arrivent pas à résoudre le problème que certains évitent. Oui, mais des fois l'esprit il est encombré quand on a bien sûr qu'on a des personnes qui sont intelligentes, mais moi je le prends avec beaucoup de philosophie ce mot là, parce que je pense que c'est tellement l'esprit il est encombré de pas mal de choses, des fois on a du mal à trouver le chemin dans la bonne voie. Mais c'était pas méchant, mais ce qui compte c'est Tagumet, et je pense que tant que les gens seront unis par ce lien de racine, ce lien c'est vrai des small je pense que si on revient à l'exemple qu'on a eu de nos arrière-grands-parents, de nos arrière-arrière-grands-parents, on peut que développer ce pays. On peut que développer après. On peut développer et œuvrer pour notre région. Voilà. Parce que le Kontar, Atas, moi ça m'a fait mal au cœur de voir dernièrement juste un flashback comme ça, de voir les incendies qu'il y a eu des Smol Veilleul, parce que quand même, des RB, des Maouiennes, puis des Moussen, à Seigneur Forbe. Mais c'est triste, c'est triste. Juste un dernier mot, je suis à 9% de batterie. Ça veut dire que je me viens tout de suite. Donc, est-ce que j'aimerais bien que tu sois là. Comme ça, au moins, on va rentrer dans le vif du sujet, c'est le développement de la Cameroun. Donc, un dernier mot. Tant que les sujets sont intéressants et tant qu'on sont constructifs et qu'on fasse une avancée pour développer, bien sûr, moi aussi, bien sûr, avec plaisir, pourquoi pas, il n'y a pas de problème. Et demain, et merci beaucoup pour l'intervention de tous ceux qui ont intervenu, même si on s'entendait pas vraiment sur le sujet, mais quand même, je les remercie beaucoup. Ils ont le courage de monter et de pouvoir partager leurs idées. Donc, merci beaucoup à tous ceux qui nous suivent et tous ceux qui nous ont insultés aussi.
Juste un dernier petit mot, c'est parce que des fois tu vois des commentaires, parce que là je regardais pas les commentaires, mais là j'ai vu un petit Non, je peu les regarde. les personnes ils te disent c'est que du blablabla. Mais même si c'est du blablabla, on est obligé d'en parler. On a une langue, on a un cerveau, on a une langue, c'est fait pour parler. Et c'est justement en parlant qu'on trouve des solutions. C'est certainement pas en restant muet. Un muet il peut pas s'exprimer, il peut pas exprimer ce qu'il veut, il peut pas exprimer malheureusement ce qu'il Non, désire. أنت يريد يغلي أشبالي يرز يريد يغلي يريد. Nous, on a Pas la c'est juste يغلي. possibilité d'échanger des idées, d'essayer de faire en Ouais. sorte. Et c'est toujours avec des petits, tu sais, des fois on est deux à faire quelque chose, après on est trois, après on est quatre, après on est cinq, et c'est comme ça qu'on avance. Voilà. Voilà, au fait, parce qu'un Tchayouri Derli, bon, c'était pas entendu comme pour la plupart, mais voilà, bah, c'est juste un débat. On dirait rien, je vous remercie beaucoup, voilà à tout le monde, je vous souhaite une très bonne soirée, et puis à demain, on va refaire encore un autre live, ok? Allez, Allez, Tano, une Sahido, bonne nuit. à la fin, salut.